وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. واغفر لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. ربكم أعلم بما في نفوسكم إن تكونوا صالحين فإنه كان للأوابين غفورا. صدق الله العظيم. ترى دي بولو كميا يكو جنو پھلے دي آيات دوري دي آيات دوري دي ما اللہ شمیع لینے نیبانے پتے دے تاؤنے و تیاری کو تیم بیاتھا رہے نیبائے تاؤنے و تیاری بلاو چی چہلا رہے نیبائے چیدو بلاو چی چہلا رہے قرآن چند میائے نیا تورو میاں میاں ما وبالوالدین احسانا وبالوالدین احسانا وبالوالدین احسانا دی سکلوں کو تھت لے لے پہ پھایا لے میں تورو میاں میاں نیا ما اللہ شمیہ ہا وبالوالدین احسانا سو بیرو تھت لے لے اللہ گا می بائیں تاؤنے وہ تیارے کو چیپیو موت پہ اللہ تری پیرا رہے نیبائیں چیدو بلاو چیچے لارے نیبائیں چیدو سلو کو ماں موگو قرآن چنو میں تنیاما اللہ اللہ چیدو نے نیبا چیدو کو دھنٹوے بیرو اللہ میں چیرا رہے اللہ چیدو بلاو چیچے لے چنو رو پوما اللہ یہ چیدو رو رہے امیو امیو شی رہے اللہ یہ چیدو رو رہے کو چنو رو جیتو میں سویں جیتو لو کو ماں موگو اللہ یہ چیزوں کو سمیں سو انہیں سلو نائمہ مبو اللہ یہ چیزوں کا اللہ میں چیچے لارے اللہ یہ چیزوں کا اللہ میں میاب جا لارے اللہ یہ چیزوں کو بلو ما سلو کو مبو اے اللہ ممی یہ چیزوں نے نیبا یہ چیزوں کو اللہ تم توے بیرو امی شیرا رہے گا اللہ یہ چیزوں کو میں نو تیدہ با ایری ٹائم ہے تیہ نیبا یہ چیزوں کو لیتے تیدہ با سنہ ترہ دے اونو کمیا اللہ ممی یہ چیزوں نے میبا یہ چیزوں کو دھنٹوے را رہے سرو میبا یہ چیزوں بلاو چیچے ہم نے اللہ چیزوں سلو مکون دلو میبا چیزوں لے سلو کوما مگو اللہ چیزوں اللہ میں چیچے دلو میبا چیزوں کا لے تاتمی یہ پوما اللہ میں چیچے لا رہے ہیں ارہ جمہو حدیث تورے ماں تمانو میاں امی شیرے تیئے میکھیں چھرا اوما تیئے جنت چیرے نو تنیا ما تمانو امی شیرے تیئے پاکھیں گا جنت یا دھگا بھی دے اتن جنت کو لو جنے سوئیں ایری دھگا کو کھائیں کھا ہوتا اتن جنت کو ملو جنے سوئیں ایری دھگا کو یائی چھولے تیئے پاکھیں ہاں تیئے تو ہے جنت یا دھگا بھی دے تیئے میکھیں چھرا اوما تیئے جنت چیرے تمانو میں چی گئے رہے تمانو میں صلی اللہ علیہ وسلم میراج کو یعو بارے ایری میراج ماں ٹائم دے ٹائم دے ایری میراج ماں تمانو میں ہاں قرآن جنت ماں قرآن یہ تانگو چاہ رہے میراج ماں جنت تھے ماں میراج ماں تمانو میں آگے اللہ کو پھومی ہو گئی آگے رہے اللہ کو زیارت چکے رہے اللہ نے زگاہ سے میں پیوگویں گو یا گئے رہے ایری میراج یقین دے ماں
تمانو میں جنت کو مینگے رہے جہنم کو مینگے رہے اللہ یہ خزانہ رہے کو مینگے رہے اور جنت ماں تمانو میں ہاں قرآن اعتام ہو چار حضرت جبرائیل علیہ السلام کو تمانو میں میرے جبرائیل دی قرآن اعتام لے گا لارا لے دی جنت سے ماں بے فرشتہ گا ٹھائی میرے قرآن پانی را لے حضرت جبرائیل علیہ السلام کا باپ سے پہلے ایسو محبو یا رسول اللہ جنت تھے ماں بے فرشتہ ماں ٹھائی میرا قرآن تھا نینا محبو ایری قرآنی اتاں گا نومانی اتاں سے دے تمانو اے صحابی ربا حضرت نومان بن حارثہ رضی اللہ تعالی عنہ یا رسول اللہ نومان قرآن تھا نینا اتاں تمانو میں امیشی رہے نومان گا مدینہ ماں نومان گا مدینہ ماں تو یہ تھا بلو بلو جنت تھے گولا رہے ہو گا یا رسول اللہ نومان گا رو مدینہ ماں مدینہ ماں تھائیں رو تو قرآن پھانی رہا دو دو تو یہ تھا گا جنت تھے دی لارے تو پھانی رہے قرآن یہ تھا گو فرشتہ رہے گا ایسا نہ تھا ہونے کمانو میں میرے او جبرائیل نومان گو اللہ گا درم یہ مارے اسے نہ باجو چھینے نہ لے باپ یہ پہلے سے یا رسول اللہ نومان ہاں تو یہ مکھیں گو خدمت لو دے تو یہ مکھیں گو تو پیوزو رے تو یہ مکھیں یہ دعا گو تو یارا رے ایری قومہ اللہ کا تو گو دلوں میں مارے سے نہ گو چمیا جیم شدے مکھیں دعا یارا رے مکھیں گو خدمت لو دے مکھیں گو خدمت لو دے مکھیں دعا یارا رے ایری پوما حضرت نومان گو اللہ کا ایری رو میمارے اسے نانگو چیمی نو مگے رے تو پھانی رے قرآن یہ تان جنت دی یاو دے نی با دورو دے پونو کھمیا نی با چیدو بانے مسلو مکومو امام زین العابدین رحمت اللہ علی نی با گو بلو جوتے لے سوئی عرب ماں تھونا دو خوشی رہے عرب یا ینچیمو دو خوشی رہے ایری ینچیمو گا بالے سوئے تمین سالو شی میتا دو توائینے ماں دبگانے ماں ٹھائی میرو سا جا رہے دا عرب یا ینچیمو دبگانے ماں آلو میتا دو سو بیرو سمیسا امام زین العابدین رحمت اللہ علیہ نے پتہ بیرو لاشی رہے تمین سارے کامانے امینے تنو لسو مساو مکھنے ترو لسو مساو دا عرب تھے ماں دا اپیدکو لیتاگو ترو سو برو سامن یاما بابی رو مینگا تیہ اٹھے سارا لے میرے امام زین العابدین گو بابی رو کمیا تیہ اٹھے تمہیں سارا لے امینہ ترو بابی رو لسو مسارا لے چنو مکھنے ترو باجو مو مساد لے سوئی میکن سا جنے اتا دونے گو چنو سامی دوما گو چنو سوئے انو دی اتا دونے چنو میکن گا سا جنے رے دو دو اری اتا دونے گو چنو سامی واما گو سو لو چنو گا امینے ترو تمیم سایا جن کے دے میکن سا بھی رو ما چنے اتا گو چنے تمیم ہی گو چنو سا رے امام زین العابدین برولے امام زین العابدین رحمت اللہ علیہ برولے امام حسین یہ تا حضرت علی یہ تا امام حسین امام حسین یہ تا زین العابدین ہو کربلا ما امام حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید چکے رہے اے ایری کربلا ما کھلیتی ہو بے چاہنے رہے نیتا دو دسولوں شہید چکو رہے تمنو اہل بیت اللہ اکبر اہل بیت یہ فضیلت ملو تم یاد لے انما يريد الله ليذهب عنكم الرجز اهل البيت انما يريد الله ليذهب عنكم الرجز اهل البيت ويطهركم تطهيرا اهل بيت كناري الله الله ما بلو دارے اهل بيت قوم جنت کا واجب تکو تمانو میں اینما شینی دے چے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ تمانو میں جنگوے نے گو یاو لارے تمانو میں جنگوے نے ما امام حسین ٹھائنی رے یو کیے تمانو میں مورے تا تو لارے اپنی ما ام سلمہ رضی اللہ عنہ رکھے ما ٹھانی رے پی بھی رو گوی لارے یا رسول اللہ بالو مو یا رہا لے تا
تمانو ميا ميشيل أم سلمة أكوبة جبرائيل أدواره ناقو جبرائيل قام يجي دسو نابي روبياره يا رسول الله كروي ينغونا ما تاينيره كرو چپاره سنة ديميلة حسينة تنه كربلاء ديميجي ما شهيد فيامه أرين يجي ناقو لابي روبياره ميرو نباغو تمانو ميا اللومة چده حسن حسين رضي الله عنهما ميرو نباره ما حضرت حسن ها حضرت حسن کو تمانو ميا پوبرو چده حضرت حسن کا گونگا نیبیرو کھاتی تمانو ميا نے یوسندران دورے کھاگا نیبیرو او پائیں ممیا پاکھیں حضرت علی نے یوسندران دورے امام حسين رضي الله تعالى عنه غاونا نبيرو خاجي ميمية فاكين حضرت علي نا يوسندران دوره خاغا نبيرو او پاين تمانا ميانا يوسندران دوره تمانا ميانا اميشيره نا دي ميلي امام حسن قول لنيو توبيرو نا يا دي ميلي قو اچاو کاميرو امت ما اللہ کا سودیمو قو چیمینا مولئیمه اے دکھے بے امام حسن قو اچاو کاميرو امت ما اللہ سودیمو قو چیمینا مولئیمه امام حسين کو لنیو تو بیرو نایے دینی لی ہاں تنی کرملائیں میجی بو ما شہید تجھے کھا لی میں اے اری کرملائیں میدان ما تمانو اے اہل بائی آلو لو شہید تکو یارے لوباو کھنے سے چورے ما تمانو اے میتادو نسینے نیاو پارے نسینے نیاو آلو شہید تکوارے آلو شہید تکوارے ناو سو انیو تو میری چانگے رے ناو تا یو چالی تیو چانگے رے کھلے تنگے لے تیو چانگے رے کھلے تنگے لے ایری نیا چلونو ایری کھلے لے گو ٹھانگے لائے گے ایری کھلے لے تیو چانگے رے ایری کھلے لے گا چیلا رہا کاما برو لے تو کھے تو تمہیں آئے تو کھے تو کھانا آئے اللہ چی چے رہے تو رو دی امام زین العابدین رحمت اللہ علیہ اے ایری امام زین العابدین رحمت اللہ علیہ گا امیشی نی رہا تو نے پتہ رہے چاہو یا چاہ ساو تیرے ماں لاشی رہا امینے لسو مسابو باپھلو لے سوئی امین ساجے نے اتا دونی میاں چنو سامی دواملا امین ساجے نے ہم فکلی میاں چنو سامی دواملا ایری تو جاؤ بو چنو مسارا با امین سامی رو لچنگو امین سامی رو اچنگو چنو سارے تو لو دے پاؤنو کمیاں میگ باگو بلاو جوتی لے میبا کو بلاو جوتی لے اے میبا یہ دعا انہوں میں یہ چی رہے حضرت موسیٰ علیہ السلام تنے اللہ کو شوتا رہے او اللہ چنو موسیٰ نہ درو نفی قیامت نہیں چاہیں جنت تما برو تو دنیا ملے چنو اکھو چنو ساتھی چنو رفیق برو کے ملے اللہ اس میں گا میں شیر موسیٰ ہو زیرے ما اتایاؤں نیرے کسائی رما ایری کسائی گا تینے درو جنت تما نیا میں ایری کسائی رما تینے درو جنت تما اپو بھی میں موسیٰ علیہ السلام آن اومی رے ولی دبار واسو انہیں توری رے ترو دی دبار واسو انہیں توری رے ایری کسائی نے جنت تما تو دنیا میں سرو ایری کسائی گا برو میاں لے بھاری میاں تو رے ما قوم رے شیلو لے قومی سبرو زیرے کو توارے ایری کسائی کو توابی رو چیرے ایری کسائی کا برو لے تو انہیں زیرے ماں پوکو تے اتاری یونی رے حضرت موسیٰ علیہ السلام گولے تو مطیبو حضرت موسیٰ علیہ السلام تو کو یب بھی رو چیرے رے اتاری یونی رے یونی رے یونی رے یعنی چارو چانے اتاری بھو پتھے ماں ٹھو بھی رو لوہ ایرے ماں ٹھے بھی رو ایگو پیانی رے حضرت موسیٰ علیہ السلام گا بھائی چنو لے کمیانے ترو لے بیا دی کئی رہ تیو پاما اے رہ تیو پاما جی لے کے خودوار ہے ایمو یو دے باتو یا لے سوی پالا رہ اتاری کو پھٹے گا نہیں بیرو تھو دے چچے میں ہی چھ دے چپی رہ نو ماں گریم ماما افواہو تیو کا لے نی رے ایری افواہو کو تمہیں کھوکا بیرو چوئی رے ایری نو اری افواہو یہ وہ ساری کو لے بی رے ایری نو اری افواہو یہ گھوما سیٹھے بی رے ایری نو اری افواہو کو نہیں بی رے ایری پو ماں ایری فاؤ جی گا لپیاں میرو دعا تاؤں نے ایری پو ماں دیتا ہاں آمین نو سورے حضر موسیٰ علیہ السلام دیمیوں گے گو چینی رے پیوارو ایری پو کو گو میرے دی فاؤ جی گا برو لے ہاں دا چنو یہ مکھے ماں
جنو يا ميكما جنو منا سايتواغا ني جاي لي اي تايم اتشب تو بيرو كوكا بيرو توغو جويره بيرو ما جنو زي تواره ساينغو تواره ني ني ساينغا ني تيلا بي سوين لي برما اودوني اتشب تو بيرو ميكين كو جنو لن ني جنو كوكا بيرو جويره تو يا اوسا ري كو لي بي ري تو يا غاو ما سي تي بي ري توغو جنو ني بي ري غاو مي توغا با دووا لو لو كنا غا با كنا غا با امين سورا لي أي بوما جنو ميكينا جنو كو دعاء توميره هو الله جماعة ديتالي جماعة كو خدمة لوده أي بوما جماعة ديتالي كو نبي قيامة نجاي جنة تما موسى نبي نه تدو ثابا أي بوما جنو كا آمين سوجيم شده هذا موسى عليه السلام دو سلام نام موسى بيلو ما بيوبو هذا دي موسى بابيو لي سوي مية دي أمل بو جاوب كاميرو نبي قيامة نجاي جنة تما نبي موسى نه تدو من نيامه تروح بانو كميا ميكي خدمة بوما الله بلو سيني بو جيمي لائجي حضرت موسى عليه السلام کوئی تور کو یو توانے تنی اللہ شما کا حضرت موسى امیر اینو لو توانے جاوے کوئی تور ما اللہ نے زگا سنی تو گو یا رہے حضرت موسى کو اللہ دی فضیلت کو چیمی اٹھا رہے اور تیہ دکھو یو توانو حضرت موسى عليه السلام کو اللہ کا دری پی رہے موسى موسى من درین نینو ني كوكو كو پابندی لو بیرو ني كوكو كو ترين ترين ني او اللہ اللہ برو ما دلو دگا ما پیو بو والا دی دکھا چا رو ما تو دو سنا با دلو دلو دگا پیو را لے اللہ اس میں گا امیشی را موسا بینی بینی کاتی ہیں میکے اللہ میں کھاندو بھی مولا اکو تینگو انو کانی دعا پی میں لو مشی رو بو ها ترو دي اونو كما جنو رو مي باري دعا نه دعا دعا تومو توي لكو ميو لاي دا نه پتما او دو ني كو تادمي توي دعا لو دي تو توي تو اين دعا ملو بو تو جمع اي توي تو جمع اي توي تو اين دعا ملو بو تو يه تتانا ما الله بركت بي بو تو اين دعا ملو بو لكو پشان لاي دا نه پرما او دو ني تو تادمي توي تو اين دعا لو دي بلاو بے چی دعا با دے بلاو بے شادی لو بیرو کھلی رے یا دعا با دے تو شما کھلی بے دے نبچا لائی جانے دیتا دمی دو اجین دعا تاؤں نے مطھے لائی نے دینے چنو سلا پبا ونی رے سانی رے توانی رے لانی رے سیوائی رے سمجی نی رے داری آلوں گا چنو یہ کمالیت دو مطھے لائی نے چنو یہ سوا آنے چنو یہ آئی نے چنو یہ یہ چھنے چنو یہ نی رے لو مطھے لائی نے چنو میبائی دعا منے چاہیں اے موہاں نے بیرو سن لارے میں نے چالو شی میتا دو جی کو کمو ممو پیائیوں کو آرے دا بھی بھائیں دعا چنو میں نے اے موہاں نے سن لارانے چنو می با چنو دو دعا تاؤں بھی نہیں رے دی می بھائیں دعا نے دینے چنو دو دعا نہیں را اے تمہارو موسیٰ آگو رہو ما اللہ کا دری پی رہے سوئے چنو دو بلاو دری تھایا ہم لے بات دولے موسیٰ تین امی کے اللہ میں کھاندو بھی مولا تین کو انو کا نے دعا پی میں لوں مشیرو بھو تین کو انو کا نے دعا پی میں لوں مشیرو بھو ایری تو جامو موسیٰ کوکو کو تھینن تا دینے نیبا تو رو دے پونو کمیا می بائی دعا می بائی چیدو اللہ میں چی چلا رے برو کو اللہ می با پی را رے برو یا می با اکو دی اتنے رو گا شینے رے ایری تادمی گا اللہ میں نے پودا کونے می بائے زگا گو ناٹھو ما می با گو ختمت لو پا می بائے دعا گو یوں با تمہاں نمیہ صلی اللہ علیہ وسلم کوئلوں آنی کھا ما اتنے چھاؤں سے نے تولی ہوئے ما امی کبر وہ ما ٹھائیوی رو کھلیلوں مو گئے رے اتنے چھاؤں سے تولی شینے بھی تمانو میں اتتو غانی یوے ما پھا تمانو میں مپھا میں تمانو میں مپھا گے تمانو یہ پھا کے حضرت عبداللہ کوئلو نو مودوارے تمانو یہ اتتو غانی چھولی یوے ما میکی آمینہ رکھے ما اللہ میں کھانوارے تکھو تمانو میں امی گو نبو نسالو دے اما تا پھی بمالے تا تنگے جینے آلو گا امی لے شیرے اپی لے شیرے تا تھی ما اپی مشیبو بلا تا پھی بمالے میکے آمنا رکھے ما دیتے گا گو چاہ رو سیمے کون پھر میرے او انگا تالے تو اپے گو میں ملائی آمو
تو فيا شفقت کو ميالي بو تو فيا اجي کو ميالي بو باسين دالي سورا غاري بلو تي بلو تي بو ارو غام تي گي نائي تالي بو تو فيا قبر لائب جالي قومي قومي سو بلو آمينة ركما گا ميمي تالي ناني چوني يوشي ري تالي دي تالي بو خو بلو اي ما شي ري چو مالي تو نامي اجينا بركت تو گو امي ايمانو كوري أمي أيمن جمالي كو خبيرو دينغاني چوني يوشير تالي كو خبيرو حضرت آمين ركما گا مكة گا لي بيرو مدينة كو توار تمام نميا فاك ہے حضرت عبداللہ گا مكة دا في دے ميكي آمين ركما گا مدينة دو في دے ميكا في بيرے نوما مكة ما ني جانے نو سو حضرت عبداللہ ايو كيسانے مكة گا ني مدينة توائنے مدينة ما حضرت عبداللہ گا اللہ میں کھنو مگے رے ميكي آمناغا تاغو خوبيرو جمالي أمي أيمنغو خوبيرو مكة غاني بيرو مدينة غو تواري مدينة غو يو دي كمونه قبر غو يو دي تاغو توري تا دامين في حضرت عبداللہ قبر بي دامين في قبر بي مين في دنیا ما مشيرو بو تا مين في اللہ مي کندو بي مين گنگ ريانه مين او مموئري بو مين في قويلون دو بي اكو مين في دي قبر رما اي نيري ناني چوني يو اكلي اكو اپي قبر بما جبي رو زيارت لو دي حضرت آمينة ركما گا تو يو چاگو تو دريا لارے تو يو كمونه گو تو دريا لارے قوبين ني ني کلیم ني نام ينو بے اچھے تمانو ميا بائتا ما کلیم ني نام ينگا ني ني بي اري چھے ما ايوان كيسانے حضرت عبداللہ گا مدينة گو توالائی دا ما توانگي حضرت آمينة گا شئے مطوابانے لا جمع برو کلیم ینام یہ ملے مدی بھو حضرت عبداللہ گا تسلی پیرے بیما یہ نا مچا بابو نا یاو میں کیسا نے مدینہ گو توانے را بلاو مالا ویرا مبو نا مچا گی پیا یاو لامے دیما آمينة نارو کونری پیانا بھی سوئی نارو یہ اسینی یہ چھورا گو میں چالی میں ایری چھے آمينة میں گا گو چوبو تو ایموانی سیل آیا میں نو ကုန်းနေရီတန်ရောက်လာတဲ့ညအချိန်ဖြစ်နေတယ်မောင်ကလည်းမောင်နေပြီကလောဦးတင်နေတဲ့ချူတော်ကိုကြတော့အာမနာရခင်မဝါသာသွားတယ်ကုန်းနေရီပြန်လာပြီငါရဲ့ခင်မုန်းနဲ့အဗ္ဒူလာလည်းပါမယ်အိမ်မဝါနေပြင်ဆင်လာတယ်ဆင်လာပြီးတော့ကုန်းနေရီကိုသွားပြီးတော့တွေ့တယ်မိမိရဲ့ခင်မုန်းနဲ့အဗ္ဒူလာကိုသွားပြီးတော့ရှာတယ်တေယောပိပြောရဲ့မျက်နာတွေကိုလိုက်ပြီးတော့ကြည့်နေတယ်သူ့ယောက်ျားဟဇရတ်အဗ္ဒ
ngaro tu ko dafa lauk kala bi kalin din na mino mai ace tamaru mya ko mino mai ace yauta song wa de balau sai thi kai mai hadat amina kima ga le dare ko dariya la de myi de cha la de naw so hadrat amina kima tu ko tu thain mi ro ta le ko kho mi ro umme aiman ko kho mi ro madina ga le mi ro makka ko pyan la de tu do de paung nu khamya allah ye nizam ko chi allah ga allah ye nizam ko chi balau a o ko kaung le so yin balau a o ko kaung le so yin ae de ro madina ga ni mi ro amina kima ga ta le ko kho mi ro pyan la ni de chei makka yauk ko ta ye law lo ni de makka yauk ko de khana tayela no ni re de makka mayauk khin abawa so de niya ehri niya ma mikhe amina kima ga yauk ye le bi lo allah me khan wa la tu ro de on lo kima allah ba ma lou nai mu le allah maw pe me pe madina ma pe lai lo ma ya bu la allah maw pe me pe makka yauk ma pe lo ma ya bu la abawa so de niya di ni haji ni raw taw lo ma ya bu taw ni ye ja ra ma dini di saudi nai nga balau tu tat twa bi le dini di ari niya ma lamman sat twa yi mu shi de bu taung ni ja ra ma yauk ye ari abawa so de niya ma amina rakhe ma allah me khan twa de makka yauk ma allah maw pe lo ma ya bu la madina ma amina rakhe ma ye amyo de shi de makka ma yauk cha bak ka amyo de shi de aku di lankula taniya ma abawa sura niya ma lu tu mi shi de niya ma jauki allah me khan twar aku kabar buru tu mle aku buru dafa lou mle
جوكي هارت اتاك فيت فيتلو بو نلونجا توادلو ادلو قونغا نوني جوكي كولو ميا ربو جوكي ليبيرو اللا مي كانواري كولو ناني چيما امي ايمان يه لتما تاليغو اپيرا امي ايمان نايا دي تاليغو من مكا يو دي كاما تو افو يه لتما اكبا اللاي با ادلو بيوبيرو ميكي امينار كما اللا مي كانواري اكو ناني چومي يوه كلي أمي لينيرو أمي ناليغو كايلي أمي باليغو كايلي أمي نكونيغو سويلي أمي نفوليغو نالي زغابيونيرا أما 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 تاميغو زغابيونيرا أمي تاغو بالو زغاما بيورالي أمي تاغو سيسولولا بابيلولي أمي بالو زغاما بيورالي باليغو سويلي نكونيغو سويلي ناليغو سويلي لكليغو كايلي ميكي أمينار كيما الله ميكانوبي زغابيولو مناينو بو نصوت روضه قوم كما هم ايمان ميجيبو توره ميجيتو بيرنا ما كبر توره كبر تو بيرنا ما امين اركما كو اري كبره كو تلاي دي اپو غا ني بيو ميجي دي فون لاي دي اكو كلي غا امي كو ما مين لو غو با ليو بلو لو بيو ميجي دي كو تلاي ني داله اپو غا ني بيو ميجي دي فون لاي دو امي كو ما مين لو كلي غو با ليو اكو ام ايمان بلو مسو كلي كو لسوي بيو كو وا رو حضرت صلى الله عليه وسلم تمنيا بالو لے سوئی ام ایمان نے لٹھے گا لے بیرو تولک کو سوئی چھا لائی گے تولک کو اتے میں جوں کم بیرو سوئی یو لائی گے پیرو امی قبر جی کو پن پی رے پی بیرو امی قبر پما پھ بیرو قبر کو پھ بیرو مو گے رے اكو دکا پن بیرو ام ایمان چلا رے چلا بیرو کھلے لے کو سوئی رے سوئی بیرو اتے ارما چھو مو بیرو کھو دوان رے توارون لے میں شیرے رے تمنیا پن بیرو لے کو پم چھا لائی گے پن بیرو امی قبر کو پن پی لا رے پن بیرو قبر کو پھ بیرو مو رے تُرَوْدِ مَوْنُ كَمْيَا غَانِ چَوْنِ يُوَيْ كَلِي بَلَوْ خَنْزَا يَعْمْلَي أَكُو جَنَوْ حَجْ مَا شِنِي رَيْ چَيْن جَنَوْ أَمِيرِ مَا اللَّهَ مِيكَ نَوَرْ اللَّهَ مَغْفِرَ چِمِنَوْ مُبَادِي اللَّهَ جَنَّدِ يَمْنِي مَارَيْ أَسَيْنَا چِمِنَوْ مُبَادِي أَكُو جَنَوْ أَتَيْ لِي رَيْ چَوْ أَمِي سُنْوَارِي سُرَيْ دَرِينْ چَارِيْ بَلَوْ سَيْدَيْ مَا خَنْزَا يَارَيْ جَنَوْ لُوبَيْ دِي مَالَيْ مِيَادِي أَدْرُو پَوْكُرِي خَنْزَا يَامَيْ حتين نما ٹھائی بیرو چنو کھلے لو گو نیرے نو سو جے امی مینا ممی ابو نو سو جے می کے جنازہ مے ابو بلو جے نما کھندا یا لے دو دو ٹھائی بیرو سین دا رے او تمانو میا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو می کے سو دے رے چے تو تے گا نے چھو نے پے شی لے رے بلا nga ta 40 chi bi 40 chou twa bi a da la naw nga da law khan sa le ya le so yin nga ni chou ni ywe chi de khle le ba law khan sa ya me chano me ta 60 chou ma allah me khan twa de tamara mya ye mi khin a ta allah me khan le de chi a ta 20 ne nga ni me chi de de chano lo be di ma naw ta a du lo pauk ko de a mya chi chi me chou jin na ga chano lo a ta de da law chi wa da raw ma မိခင်ဆုံးသွားတယ်ဖခင်ဆုံးသွားတယ်ဂျင်းထဲမှာခံစားရတယ်ဆိုရင်ငါးနှစ်၆နှစ်အရွယ်ကလေးလေး25နှစ်အရွယ်မှာမိခင်ကဆုံးသွားတယ်ဘလောက်ဂျင်းထဲမှာခံစားရမလဲသူတော်ဘောလုံးခင်ဗျမပီးနေဘူးနောက်ဆုံးတမန်တော်မြတ်ဆလ္လာလာဟ်အလိဝါဆလမ်အဲ့ဒီကနေပြီးတော့တမန်တော်မြတ်မက္ကာကိုရောက်တယ်အဖိုးရဲ့အုတ်ထင်းမှုအောက်ကိုရောက်လာတယ်အဲ့ဒီနောက်တမန်တော်မြတ်ဟာ25နှစ်အရွယ်မှာအိမ်အောင်ကြတယ်အဲ့ဒီနောက်တက်တော်40မှာတမန်တော်မြတ်နဗီဖြစ်တယ်အဲ့ဒီနောက်တမန်တော်မြတ်ကမက္ကာမှာ73နှစ်သာသနာကျူးပွားမှုကိုလုပ်ခဲ့တယ်အဲ့ဒီကနေပြီးတော့တမန်တော်မြတ်မဒီနာကိုရှေ့ပြောင်းတယ်မဒီနာကိုရောက်တယ်မဒီနာမှာ10နှစ်သာသနာကျူးပွားမှုကိုပြုလုပ်ခဲ့တယ်အဲ့ဒီနောက်တက်တော်63နှစ်မှာတမန်တော်မြတ်မကွဲလုံးပြင်းမှာဆာဘာတွေအားလုံးကိုခေါ်ပြီးတော့တမန်တော်မြတ်ကဟတ်တော်ဖို့အတွက်မဒီနာကနေပြီးတော့မက္ကာကိုလာတယ်အခုတမန်တော်မြတ်မဒီနာကနေပြီးတော့မက္ကာကိုလာတဲ့အခါမှာမက္ကာကိုလာတဲ့လမ်းကြောင်းဘယ်လမ်းကြောင်းကိုတမန်တော်မြတ်ကရွေးချယ်ခဲ့လဲဆိုရင်မိမိရဲ့မိခင်ရဲ့ကဘာရှိတဲ့အပေါ်မှာဆိုတဲ့ကြွအဲ့ဒီလမ်းကြောင်းကိုတမန်တော်မြတ်ရွေးချယ်ပြီးတော့လာမဒီနာကနေပြီးတော့ထွက်လာတဲ့မက္ကာကိုရောက်တဲ့လမ်းမှာ6ရက်ကြာတယ်အဲ့ဒီမှာအပေါ်မှာဆိုတဲ့နေရာမှာတညတမန်တော်မြတ်ကအိတ်တော်မူခဲ့တယ်အပေါ်မှာတောင်းနေကြီးပဲတမန်တော်မြတ်နဲ့သူတို့ဟဇ်တ်လုဝိဒါမှာဆာဘာ33,400ကျော်ဖြစ်သွားတယ်အခုတော့တမန်တော်မြတ်နဲ့သူတို့ဒီအပေါ်မှာလူပေါင်း9000ကျော်6000လောက်ရှိတဲ့ဆာဘီ9000ကျော်6000လောက်ရှိတဲ့အားလုံးကိုတမန်တော်မြတ်အဲ့ဒီမှာညကိုအိတ်စီတော်မူခဲ့တယ်
اكو تمانو ميا ابوا کو جاؤ دے نکھیا قبر ما تمانو ميا کھائی میرو کھلیلو مو دے بلو ٹھائی لے بلو ٹھائی لے ما بلو با بینہ شمیا کا تین پیا دے دی دو کو دلو تو لائی دے دی کو دلو تو کرو دو بو ما لک کو تین دے تین میرو گاؤں کو دو بو ما دی لک بو ما گاؤں کو تین میرو تمانو ميا کھلیلو کھائی میرو گو گے دے اكو امی سوں دوارا بنے نہیں شی دوابی لے سوئی 98 نہیں شی دوابی او امي سونارا ميكي امنا كما سونارا بلنشي دوبي لي نازل كوننشي دوبي دو دو تمنو يا جينما كنزاني يا دومي بيعملوا اتفل علي بيعملوا امي قدري علي امي كبروا ما تعملوا تمنو يا موري كليلو بالي لا دا امكو بياغيرا امكو بياغيرا امكو بياغيرا ميبانو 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 نا في غورو نا ممين لا يابو نا ميغو نا ممين لا ياره دو دو نا ني چالو يما نا يي ميكي الله مي كان دوار تمن ميا امي شي دي اكاي ميدا نا يي ميكي اتن رغوا شي مي نا يي ميكي اتن رغوا شي مي نا ايشان نما صبو تو نيه شي لاي بي الله اكبر لو نيه شي لاي بي اكو نا ميغا نا غو سان بيرو كو مي محمد صلى الله عليه وسلم نا نماز تو نیت چھی لے بھی ہمے گا لام بھی محمد کو کھو میں سوئیں نا امی زگا کو بلاو نا ٹھو ملے سوئیں نماز کو پھٹ بھی رو لبیک سو بھی رو امی جی کو گا توا بو امت کو پیا گئے رے می بھائی چیدو می بھائی چیدو تو رو دے پونو کمیا می با چیدو اللہ میں چی چلا رے می با ہے جی دو کو تی دپا می با کو خدمت لو پا مٹھا دی ما لونگے دے ٹھائی دے مٹھا دنیا ما عزت نے نی جینے دنیا ما تیکھا شیشی نے نی جینے تو میا اشی ما لمے پھیاں بے نے تو میا ایے مکھو وا بے نے تو میا دی ما مچھی گا یا بے نے عزت شیشی نے دنیا ما نی جینے سوئی می با کو خدمت لو پیرو می با ہے دعا کو جو ششیں پیو آمیں سوئیں دنیا ماں دودو نیجین ہے سوئیں میبا دعا جو دنیا ماں دودو منے جی مو سوئیں میبا بدعا جو اچھو میں سوئی لابی رو پیو رہے مولی سا باوے لو سا لو سا لو سا لو میں آو لابی رو پیو رہے تم یاری نیجی کہیں نے شوئی چھتوا رہے چنہ رو شوئی کہیں نیجی چھتوا رہے مولی سا باما لو سا لو میں آو اے کھمیا سیندہ کھمیا نیبا شیرے چینوں گا نیبا بدعا جا رہا رہے پھلی میں نیبا بدعا جا رہا رہے تا تمہیں گا باما لو سا لو یا مامو بو ہاں بلاو دی سوئیں یا لے سوئیں نو سو تیروں میں چھئی مارو ما کلمہ پا مامو بو حضرت الکما چاو چاہو بارے حضرت الکما رضی اللہ تعالیٰ نو کوئی لوں گا نیچے ما کلمہ پھلو میں یابو تمہنو میں یاو لارے باپ چھتا لے تیا رے امی سے سونی رے امی سے سونی رے ہاں تو رو دے پونو کمیا اینو چاوی رے نو ما زنیے اللو لائی لائی دے میکھیں گو پیٹھا لائی دے پاکھیں گو پیٹھا لائی دے میں میں تدا شیعہ میں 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 تدا شیعہ میں زنی گو لے چیعہ میں می با گو لے چیعہ میں نا چنو نا لے تپو لو رے نا چنو کہیں تو تپو لو رے نہیں ما جاؤ می با گو پی لے یا بو می با جاؤ لے کوئی زنی رے گو تلا کوئی لائی دالو سی سی ہیں لو لائی دالو جائی دالو پوک دالو دیلو لے ملو آپ میں میں تدا شیعہ میں کو کہیں تو تپو لو رے ادرو کہیں تو نیمو تو اللہ دیمہ دعا لے دعوا رے ہاں بھامو سو اللہ دیما دعا کاؤں اللہ آلو اسیم بیاؤں لوگی میں باتی آلے میکن سی سونے رہے تمہنے میں میکن کو کھو رہے کھو گروہ پیو رہے او میجی توی رہے مولا کمیہ تا کلمہ پھلو میں آبو کمیہ تو گو ماب لو لے نو مولو شی جہنم میلوں لے میں نو سو تمہنے میں پیو رہے پو ماں میکن کا کھلو لے گے ادرو ما کلمہ سو بیرو اللہ میں کھنو مورے پینا شمیہ کا یہ رہے صحابی نو رہے چی صحابی دو دو میبا گو سی سینوں لو کھا رہے پو ماں میبا مچی منا پھنے پو ماں نو سو کلمہ پھبو تو اکھے کھینے چوان رہے ابو حریرہ رضی اللہ تعالیٰ نو ایگو یولا رہے امی چنو جہاد توانے بھی میکنگا ابو حریرہ نازی ماں برومہ مشیبو میں بلو جہاد توانے
ဘာဘူးအမေကျွန်တော်သွားနေပြီဟာငါဘလို့နဲ့ငါဘလို့နေမလဲငါဘလို့နေရမလဲငါတာအမေကြည့်ပြီးတော့နေတော့ကာဂျီဟတ်သွားနေပြီဒါဆိုပြီးတော့ထွက်လာလိုက်တဲ့ أبو هريرة رضي الله تعالى عنه تمنوا يا صحابي أبو هريرة نام چوچار صحابي تمنوا يا حديث تو امیادو سن بيانا رأي صحابي صحاباري تمنوا يا ديگاني حديث ديگو سن بيانا مولا اري سن بيانا صحاباري لما حديث امیادو سن بيانا رأي صحابي گا أبو هريرة رضي الله تعالى عنه حديث باو غارا جو سن بيانا رأي اري أبو هريرة تمنوا ميكينغا تمانو ميا ديبو جاون جا لائي دي يا رسول الله ابو هريرة جماع قو دي تاين تابو دو جيهات بابو دو تولا لائي دي ابو هريرة يولا رو تمانو ميا ديبو يولا رو سلام سورو تمانو ميا ميانا روي لائي دي تمانو ميا ميانا روي لائي دي ابو هريرة سلام قو ميوبو ها با جلو لے ထက်လာတဲ့စကားပြောတဲ့တမန်တော်မြတ်မျက်နှာလွှဲလိုက်တယ်ဘာဖြစ်လို့လဲရာစုလ္လာဘာဖြစ်လို့ကျွန်တော်ကိုစိတ်ဆိုးနေတာလဲရာစုလ္လာကျွန်တော်စလံပါလို့မယူတဲ့တမန်တော်မြတ်မရှိတဲ့အဘူဟူအိရာမင်းအမေကိုဘာဖြစ်လို့စိတ်မချမ်းသာအောင်လုပ်ပြီးတော့လာရတာလဲအမေကိုကျင်နှောင်းမင်းလုပ်ပြီးတော့ဘာလို့မလာတာလဲမင်းအမေကိုပြင်းလဲအောင်မင်းမပြောဘဲနဲ့အစဉ်ပြေအောင်မင်းရာဒီမလုပ်ဘဲနဲ့ မင်းအမေကိုဖီဆံပြီးတော့အမေတကားကိုဖီဆံပြီးတော့မင်းဘယ်လိုလုပ်ပြီးတော့လာလိုက်တာလဲတော့မင်းရဲ့ဂျီဟတ်ကံဘယ်လိုခြင်းမှုအမေကိုသွားပြီးတော့ခစ်မဲ့လို့အမေကိုကျင်းနှောင်းလုပ်ပြီးတော့လာခဲ့သူတော်ကဘောတော်ခင်ဗျာမိဘကြည့်သူအလွန်မဲ့ကြီးကျယ်လာတဲ့မိဘကြည့်သူအလွန်မဲ့ကြီးကျယ်လာတဲ့ဟိုနာပြောတဲ့စကားလူငယ်တွေစိတ်ထဲမှာထင်ဒုနီယာမှာအစ်သက်နဲ့နေခြင်းနဲ့ဆိုရင်မိဘရဲ
ထက်တလေးလေးပြောနေတယ်ထက်တလေးလေးဘယံနေမှာတောင်းချောကျွန်တော်ဒီအကြောင်းလေးကိုပြောပြောလာတယ်ဟဂျ်မာအဖာဒီပြောကျွန်တော်ကိုဒုအာပေးတယ်မော်လီဆာခင်ဗျာအဲ့ဒီခွေးကိုကျွန်မသားကြားပြီးတော့တဲ့အခုကျွန်မသားကျွန်မကိုဟတ်ခေါ်လာတာတဲ့တာသမီနေမိဘကိုဘယ်လိုလက်လွတ်စပဲဖြစ်ထားတဲ့မိဘဒုအာယူတူတော်တဲ့ပေါ်လို့ခင်ဗျာကြားဘူးတယ်မဟုတ်လားဘဒုအာဟဒရတ်ဂျီဘရာဟီလ်အလัยဟီဆလာတူဝဆလမ
لو سورا صحاباتي کا مچابو بو براما دلو تھونگا مشی بو ممبر بو کو تن رہ چھئیں جمانی ما ممبر بو کو تن رہ چھئیں ما تمانمیا پرما تھی بو کو چھرو تنے کھاما آمین سورے دودیا تھی بو کو چھرو تنے کھاما آمین سورے تدیا تھی بو چھرو تنے کھاما آمین سورے براما دلو مچابو بو تمانمیا سینا رو خطبہ پھا بیرو سینا رو خطبہ پی بیرو سینا رو صحاباتي کا میرے یا رسول اللہ مچابو چاہاں رے کورو باب بابيولي جنرو آنو جابو ري تمانو ميع ميشي ري جبرائي يولا ري دو تونيو ري پتا بيرو بدوا لو دي ايري بو ما ناني ري آمين سو ري ايري دو تونيو ري ما لو تميو گا ميبا گو جا بيرو خدمت ملو بو ميبا گو جا بيرو وچيو ونگي مبيو بو ميبا گو جا با ليه ني دوا ميا ري خادمي جسي با دي سو بيرو جبرائيل گا بدوا بي ري ايري بو ما ناني ري آمين سو ري أري بدوا ما تي بلن إبامنا جبرائيل كا بدوا بيني را محمد رسول الله صلى الله عليه وسلم كا أري بدوا بما آمين لو سوني را أري بدوا بما لين بني أما لو نيرا لين مجرى نبوي را ما مجرى نبوي بني أما لين منبر بو غوتا نيرا شيء ما الله أكبر مجر نبی رحمہ ممبر بو کو تن لے کما جبرائیل کا بد دعا لو نی رے تمام نے کی کا آمین سو لے رے سوین ایری بد دعا ما تھی ونے نی ملا ایری تو تو دے اون کے میا می با تاون نی وہ تیار کو چے پیو ما می با کو خدمت لو با می با دعا کو یو با می با دعا کو یو می با دعا کو یو می با دعا کو یو اتیکا کا با لے تیلا می با ميبا گو دعا تاؤں بے با لو پیو بو ملو بو امی تاو تے دعا لو بے با اپا تاو تے پیو بو ملو دے یا بو چنو خدمت لوئی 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 نے تو یہ اتے رے گا نی نلو گا رے گا نی دعا تو لا میں بس اری دعا دی گا دنی چنو روہ دعا تاؤں کھنے مولی سب دعا لو بے با کمیا بائی نارا کمیا نی کمیا او بو مولی سب کا بالو او آم لے
هذا مولا دعاء تومي ما سورة ما هو ما تاو كاين لو مسولو بو نه تاو كاين ما تاو كاين ما ما تاو كاين لو مسولو بو أديك دعاء كا بيد دعاء لا تلا تاو كاين مو ملو بينه توي نلون نارين كاني ثلا ره دعاء كميا أميكو خدمة لو ده لو ده لو ده لو يي لو يي لو يي نه كميا خدمة كوتشي بيو أمي تير كاني كميا دو دعاء لو ثلا ره أبيكو خدمة لو ده لو يي لو يي لو يي نه كميا خدمة كوتشي بيو أبي نلون نارين كاني دعاء ثلا ره سيارة ما كو خدمة لو ده لو يي لو غاوني كو خدمة لو ده เซดาเตียวโกขิดมัตลุเตลุงยิลุงยิเนี่ยเค้าเนี่ยขิดมัตกูจี้ปิ๊ดตู้เนี่ยณรุ่งราเรกันเนี่ยถั่วละเรตัวเอริตัวยาวายปิ๊วาบิฮะดเราะติอะนัสรอฎิยัลลอฮุตะอาลาอันฮุตู้อเฟซ้อมมีเรนอกมาเซนเนี่ยอยวยมาตู้อเมกาตู้กูตะมันเนี่ยเล่แท้มาลาปิ๊ดอัปไปเลยยารอซูลุลลอฮ์จะมาตาลีอะนัสกูรอดีมาณีเมกูรอดีกันณีปิ๊ด قرآن حديث کو تینیو میں دین کو تینیو میں نو قرآن کو خدمت لو میں قومی اکو حضرت انس تمانو میاں ناما نیرے تمانو میاں کو خدمت لو دے سینے کھلے بیا با خدمت لو مالے تو بلاو میاں خدمت لو نہیں ملے دو دو تو لو نہیں نے خدمت کو تو لو دے تمانو میاں وزو لو دو میں سوئے لو تارا ماں جی تھے بھی رے تمانو میاں استنیا لو دو میں سوئے جی تھے بھی رو تمانو میاں نوکانی بھی رو لائٹ وارے وزو لو دو میں سوئے لو تارا ماں جی تھے بھی رے مسواق جو بھی رے پنا سی بھی رے نماز تو دو میں سوئے مسلح کی بھی رے کھلیں جیو تو بارے تو بلاو لو نہیں نے لو خدمت کو تو لو دے سینے حضرت انس کا تمانو میاں ناما نیگے رے سینے جو ہمارا تمانو میاں جی گو جاؤ دے سینے تمانو میاں کو خدمت لو کرے حضرت انس یا اتن نسے ماں تمانو اللہ میں کھانو مو گے رے اور سینے تمانو میاں کو خدمت لو کنیا گے رے اینی سینے تو نے ماں خدمت لو لائے گے ایری پو ماں تنے تمانو میاں کا حضرت انس اتو دعا لو پی لائے گے او اللہ دعا تو تو ملے دے او اللہ دکھلی اتھے ما اللہ برکت بھی با او اللہ دکھلی تارے تمیری رے ما اللہ برکت بھی با او اللہ دکھلی سیوائی رے ما اللہ برکت بھی با حضرت انس امیشی رے تمانو میں تو ملے دے ایری دعا تو سلوں گا چنو یہ حق ما قبول چتوارے چنو یہ اتھے حضرت انس رضی انس نام چاہو رے مولا بلو چوچار صحابی حضرت انس رضی اللہ تعالیٰ نو اتتیانی ما تو اللہ میں کھانگے رے اتکون دے چوتی تو دنیا ما نگوئی آگے رے تادمی ایو پاؤں تیا چو اللہ چیمی نے حضرت انس امیشی رے نا تادمی تون دے چو گو غلنے نا دفن لو کے بی بی حضرت انس امیشی رے نا یہ سیوائی رے ما اللہ بلو برکت پہلے سوئی تمہیں چھانے ما شیرے اپنے گا تنے کو دجائی میں دیرے نا چھانے ما شیرے اپنے گا تنے کو نچائی دیرے دعا سیارمائے دعا ایری دینے میبائے دعا میبا دعا جا دعا بھی لا بس چنوئے زندگی کونو آبی ایری دو ترو دے بولو کمیا میبا کو خدمت لو با اگو چنو پھلے دے آیت دی آیت تو رے ما میبا نے پتے بیرو بلاو دی لینت لے سوئی دی آیت تو رے ما اتے دے شیمو رو اچھے مشی بو دی آیت تو رے ما اللہ ممی نے پتے بیرو اللہ ممی نے پتے بیرو اچھے تچھے کو بے اللہ پیورا رے سے بیرو اچھے لے سے جے میبا نے پتے بیرو اللہ پیورا رے وچنو پھلے دے آئین وقضا ربک اللہ تعبدو الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف اف لو رو مپیونے فلا تقل لہما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما واغفر لهما جناح الذل من الرحمه وقل رب ارحمهما كما ربياني صغيرا ربكم اعلم بما في نفوسكم ان تكونوا صالحين فانه كان للاوابين غفورا اقودي فلد ايات ورما الله غا ميمينا بتبيرو اچھا اچھا بي الله بيورا ري ميمينا بتبيرو اچھا اچھا بي الله بيورا ري ميمينا بتبيرو الله با بيورا ري الله تعبدوا الا ايا بس دلاو بي وقد ربك الا تعبدوا الا ايا نلو غا الله عبادت لو با
نعلي أميكو ناكاما نعلي إبادة نوبا دلو بي الله بيوراري ممينة پتة بيرو الله ممينة پتة بيرو دي دجائمي دي دكومي دي أمي دكومي الله بيراري إري نو سيجي إري نو أشيما سبيرو دوشو آيات دوشو آيات ما الله غا ميبانة پتة بيرو الله من شراري وبالوالدين إحسانا إما يبلغن إنك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واغفر لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا ربكم أعلم بما في نفوسكم إن تكونوا صالحين فإنه كان للأوابين غفورا دوش سيج ميبان قتبرو الله ميشيرا أنا سيدنا سيدنا ترى قوم كميا ميبان ကျေးဇူးတွေဘာလို့အရေးကြီးတယ်မိဘကိုခစ်မဲ့လို့ဘာလို့အရေးကြီးတယ်မိဘရဲ့စကားနားထောင်မှုဘာလို့အရေးကြီးတယ်ဥပ္ပရောမပြောနဲ့မိဘကမညင်ဆန်နဲ့မိဘကဒွါလို့အလ္လာဟ်ရဲ့စကားလုံးမှာတင်နေတာလေမိဘကဘလို့စကားလုံးနဲ့ဒွါလို့ရမယ်ရဗ်ရဟမ်ဟူမာကမာရဗ္ဘယာနီဆဂီရာစကားလုံးကိုဘာအလ္လာဟ်တင်နေတာလေအဲ့ဒီစကားလုံးနဲ့မင်းဟာမင်းရဲ့မိဘအတွက်ငါအလ္လာဟ်ထာမှာဒွါလို့ သူတို့ဘာလို့ခင်ဗျာအဲ့တော့လောက်ကြမယ်မို့လားဗျအချောက်ကောင်းပြီအချို့ပုံကိုယ်တွေမိဘမရှိတော့ဘူးအချို့လည်းမိခင်ရှိတယ်ဖခင်မရှိတော့ဘူးအချို့လည်းဖခင်ရှိတယ်မိခင်မရှိတော့ဘူးအချို့လည်းမိဘနှစ်ပါးစလုံးမရှိတော့ဘူးအဲ့တော့အဲ့ဒါလူတွေအတွက်မိဘအလ္လာဟ်မေခံသွားပြီဆိုရင်အဲ့ဒီမိဘနဲ့ပတ်သက်ပြီးတော့အဲ မိဘကွယ်လွန်သွားပြီဆိုရင်အဲ့ဒီမိဘနဲ့ပတ်သက်ပြီးတော့ကျွန်တော်သာသမီပေါ်မှာဘာတောင်းဝန်နေရှိလဲတောင်းဝန်တွေကတော့အများကြီးပဲအဲ့ဒီတွေကနေကျွန်တော်တစ်ခုပဲသင်ပြလို့ရတယ်အဲ့ဒါကဗာလဲဆုံးသွားတယ်ကျွန်တော်ရဲ့မိဘဆိုကျွန်တော်အစ္စာလေးဆဝတ်ပို့ပါအစ္စာလေးဆဝတ်ပို့လူကြောက်ကွယ်လွန်သွားပြီဆိုရင်လေလူကြောက်ဟာကွယ်လွန်သွားပြီဆိုရင်ကဗရမတူဘလို့ခံစားနေရလဲဆိုရင်ယဉ်နစ်န
ယင်းနစ်နေတဲ့သူတို့ပဲယင်းနစ်နေတဲ့သူကသူ့ကိုဘုရူလာပြီးတော့ကဲတင်မလဲဆိုတာကိုပဲသူကြည့်နေတယ်အဲ့အဲ့ဒီတိုင်းပဲကဗရမှာရှိနေတဲ့မယက်ဟာကဗရမှာရှိနေတဲ့သူဟာသူ့ကိုဘုရူစဝါဖ်ပို့မလဲဆိုတာကိုပဲသူကြည့်နေတယ် အလ်ဟမ်ဒူလ်လာဟ်လေးတဘောဖတ်ပြီးတော့ဆူရာဖာတီဟာလေးဖတ်ပြီးတော့သူ့ကိုဘုရူစဝါဖ်ပို့ပေးမယ်ကုလ်ဝလာဟ်လေးဖတ်ပြီးတော့သူ့ကိုဘုရူစဝါဖ်ပို့ပေးမယ်နမနရကတ်ဖတ်ပြီးတော့သူ့ကိုဘုရူစဝါဖ်ပို့ပေးမယ်ဆေးရတာကိုသမီးလင်းတနတ်ကျွေးပြီးတော့သူ့ကိုဘုရူစဝါဖ်ပို့ပေးမယ်ဘယ်တားသမီးပို့ပေးမလဲဘယ်မိကိုမောင်နှမပို့ပေးမလဲဘယ်မိဘပို့ပေးမလဲကဗရဲကလည်းညွန်နေတ
نيكي مشيروبو نيكي دو إسالي سوابو باكي مشيروبو باكي دو إسالي سوابو أكو جنو حج ما شين لأچين جنو ميكي الله ميكان واري أري نياني سابرو جنو طيقو ركاد نازي فدي أري نياني سابرو ركاد باو تويا جو جنو ياري جلالي چيني مكا ما ركاد باو ميا جو ياري مدينة ما ركاد باو تويا جو ياري مكة ما نمان ركاد فلوشي سواب تطيئا مين مدينة ما نمان ركاد فلوشي سواب نادو يا مين ركاد باو چون يا جو جنو فقو يا رين نو تو ركاد نادو گو رياض الجنة ما فقر جلال مين يا ارين يا ما اللہ دي ما گونگو بیرو دعا لے لو دے کون بی با دے کوئی لو دے ارواری آلو دے نو رياض الجنة ما رياض الجنة سرا تیرے مولا تمن میں ہمیشہ رہے ما بین بیتی و منبری روضۃ من رياض الجنة نا یہ روضہ نے نا یہ منبر یہ جانیا دنیا کا سے جنت کے اسے پے اری ما حاجی نے نواں نرکات پھو بلو تو نی رے نرکات دی پھو دے تو نی یا رے اللہ دی ما دعا کاو میرو اری دے کو وین لوار ہے نرکات نا دے پھو کن یا رے عمرہ 90 لو کھن یا رے طواف اچیں بو 90 لو کھن یا رے مکہ ما قران تکھتا پھک کھن یا رے مدینہ ما قران تکھتا پھک کھن یا رے یا ایک کنی ما درود اچیں تتھو پھک کھن یا رے نیں سے
ကျွန်တော်ဒါတွေမှာကြောက်ပြောပြရတာလေဆိုရင်ကျွန်တော်တို့ပဲဒီမှာအမေမရှိတဲ့လူတွေလည်းရှီကောင်းရှိလိမ့်မယ်အဖေမရှိတဲ့လူတွေလည်းရှီကောင်းရှိလိမ့်မယ်ကျွန်တော်အဲ့ဒါလို့သဝါပို့လို့ခမရလို့လည်းသဝါပို့ဘုမေမော်လာဘိုင်းဟာကဘရမှာရှိတဲ့မိဘဘလောက်ဝမ်းတာမလဲသူရဟူကသဝါပြီးနေမယ်ဟမ်ဖဒါလီဆတ်ကာထမ ဟဒရှေခ်ဟာဒီသ်ရာဟ်မတ်ဥလ္လာဟ်အလိကအကြောင်းအရာတစ်ခုပါရေးလဲဆိုရင်ပုဂ္ဂိုလ်ပြောအိမ်မက်မက်တယ်ဘာအိမ်မက်မက်လဲဆိုကဘတ်စတန်တစ်ခုမှရှိတယ်ကဘရီကအဲ့ကွဲပြီးတော့အဲ့ဒီတွေကလူတွေအားလုံးကဆိုရင်အပြင်ကိုထွက်လာတယ်အပြင်ကိုထွက်လာပြီးတော့ကောင်းယုံပြီးတော့ကောက်နေကြတယ်ပစ္စည်းတွေကိုကောက်တယ်လို့ကောင်းယုံပြီးတော့ကောက်နေကြတယ်ပုဂ္ဂိုလ်ပြောက သူကအပြင်ပြင်အောက်မှာထိုင်နေတယ်သူများတို့သူကလည်းမကောက်ဘူးအိမ်မက်မက်တဲ့ပုံကအဲ့ဒီပုံကိုမေးတယ်ဘိုင်းခမရဘူးလေခမရဒီတစ်ပင်အောက်မှာဘာဖြစ်လို့ထိုင်နေတာလဲဒီမှာပစ္စည်းတွေကိုကုန်းပြီးတော့ကောက်နေတဲ့လူတွေအဲ့ဒီလူတွေကဘ누구တွေလဲဟိုလူကပါပြောလဲဆိုရင်ဒီပစ္စည်းတွေကိုကုန်းပြီးကောက်နေတဲ့သူတွေကဒီကဘရဲမှာ ဒီကဘာဆာမှာမြုပ်ထားတဲ့မရက်တွေဖြစ်တဲ့တေရူတွေဖြစ်တဲ့လူတွေကသူတို့သက်သဝါပို့လိုက်တယ်မဟုတ်လားအဲ့ဒီသဝါကိုသူတို့ကလှုပ်လှုပ်ပြီးတော့ကောက်နေကြတာခမရကြတော့ဘာဖြစ်လို့မကောက်တာလဲကျွန်တော်ကောက်ဖို့မလိုဘူးဘယ်ဈေးထဲမှာကျွန်တော်တားလေးတယောက်ရှိတယ်အဲ့ဒီတားလေးကနေစဉ်ကျွန်တော်ကကုရ်အန်ဖတ်ပြီးတော့ပို့နေတယ်အဲ့ဒီအတွက်ကျွန်တော်သူများလို့လက်ကောက်နေပြန်မလိုဘူးရှေခ်ခေါ်
شارو تويره لونغلي دياو حلوا ياونيره لكرو ياونيره بدكا لونيره تالي مين بفاني داله جنو أمي الله مخنواره جنو أمي إسالي سوابتو جنو قرآن فبيرو بوني را ตลอดจาปีเนี่ยเอามาขับเปียมิรออิมัมมัดเนี่ยดุเปียเจอิมัมมัดบ่ตุยาเลยสุยปรมาติเปออกมาไทยนี่เลยสุเรปุกกูอกุตุบากองมิรอกองนี่เลยอะแล้วอิมัมมัดเนี่ยปุกกูก็บาบาบาอยู่ไล่เลยสุยตุตาลิควยลงดวาบิขึ้นเลยแม้อะยังงั้นตุตาลิตุกูสวบปูนี่เลยสุรตุตุเมลุไล่มิรอกองกองนี่เนี่ยบ่รู้อกุตุตาลิไม่ชื่อบ่ขึ้นเลยแม้อะแล้วเสียมาตั้วบิรอสุนันจิไล่ได้คามาเฮาเตเบนี่เบยกะตุตาลิควยลงดวาบิ โซโลจินาก็คำสั่งเนี่ยมาชี้เลยตัวฮะมีบาปเป็นผีบีมีกูมองว่าเป็นผีบีเสียงมือตาจีเป็นผีบีบรูเป็นผีบีตัวก็ตัวก็บรูสวบปุ่มเลยสุรากุเบตุสาวนี่เลยนวากยาคุยเลยอเมียวตุมีเจ้าเปลงงานนี่เชียวลาโรอัลลาห์กูตายเดเรโออัลลาห์จะมาอัลลาห์ไม่ขันอเมอัลลาห์จะมากูมักฟเรตบีบ้าเอรีน้อง ไอ้อเมียวตุมีอัลลาห์มีขันด้วยไอ้นี่น้องมาตุยตาลีกาตุโกอิมัมมัดเนี่ยอเมอเมเนี่ยพัตตาบิโรอัลลาห์บาสุมยาเดชาร์เนี่ยมีขิงกับบาบิโรเลยสิงาตามีบามาเซมปูเนี่ยมีขิงกับอัลลาห์กับมักฟเรตปีเลยบีอัลลาห์ไงยักกับบรกุเจมุยเอาลูปีเนี่ยไงยักกับบรกุลิมุยเอาลูปีเนี่ยจันนเจริกาบุอัลลาห์ฟิมีเนี่ยไงยักเอามาอัลลาห์กับปูเทริกุคิมีเนี่ยเขามีอเมตาบาขิดมันลูอัมเลย ฟังได้สักการ์ทมาจีเร่ตาบาขิดมันลูอัมเล่มิขิงกับบาบิโลเลสุนัตตางามิโมตะคุเบมาจีเน่บาเลสุนมิต้องจานิจารุชิมิจุมานิจารุชิคาบัสตามาลาบิโรอเมียคาบัรมาจาบิโรฟายุบิโรสวาปูเรมูลาตาเอริอเมลโกรตามัลลุปานเอตาเมลาลุชิคาบัสตานิมาชีเรลูเรอาลุงาวันตาจาร์เร อเมริกันเนี่ยนายอะไรงั้นกูอาลุงก็เฮ้ยนี่ตาลาวีสุกุลโอบาปีเร่เอริดตาอเมริกันสวาบีอะไรคาบัสตามาชีเรลูเร่อาลุงเนี่ยสวาบีอะไรเอริดตาตาดีอเมริกันมาลุปานเอตุลอดิปอนุเขมยาคาบัสตังกูมาตัวเนี่ยมูสิเนี่ยดีกันเนี่ยไทยมีรอมีบาตัวอิสานิสวาปูลุยาร์เนี่ยนี่สิครับพายุปีรอมีบาตัวอิสานิสวาปู อิสลามสวามะก้าวงงาโรบาลเลสุยมาลีอุตสาบิสีเนจิมิโรนบอกามีบาดเวปลีสาวปีไลเดมีบาดเวจังสาวปีไลเดมีบาดเวขันกาสาวปีไลเดมีบาดเวจิรินตูปีไลเดมีบาดเวจีกันตูปีไลเด
فذلك صدقات ما بلاره سعد بن عبادة رضي الله تعالى عنه تو يا ميكي الله ميكان واره تمان ميا غلابي رو شوتا ره يا رسول الله چنو ميكي الله ميكان واره تو دو چنو با سواب قوة ملي تمان ميا ميكي ره سعد مي ميكي دو ميكا سوئي جيروين تو بي با جي شعر ديتا فيده جي علولو سعد بن عبادة رضي الله تعالى عنه جيروين تو بي رو تو يا ميكي دو اسالي سواب لو كره جيسو رے ثواب کا لے ترو میارے ارا جمو پیورا بھائی جی گو مپھوں تی نے جی گو مپھوں ابو بلاو تی نے سے تمام نبی صلی اللہ علیہ وسلم امی شی رے ہو کنزا ما پلے ما پلے کنچے ما چھاؤں نی میاؤں نی شی رے نیا ما دبو گا جی پورے نیا ما کمیا وزو لو تی پھی با دی جی گو اللہ تا متوہ نے ये को लहाता मतों ने असे पैर को को तोंगा सिया में नियमा तोंगा वे सिवा ये पौरे सुधरो असे पैर को को ले जी में सीने इस्राफ को मचाए बु चौंती रा को मचाए बु ए ये को ले चुटा मी को ले चुटा हाँ पलीमा मी अलगाया रो बोलो फिर ना ले दे चलो ए मजा रो چلو ایمہ چاہ رہا اکھوں گی تارے تیمے لو چاہ رہے چی بلاو تم لے سرا دبو گا ایمہ میں پھر بھی می گولے چھویتا یہ گولے چھویتا اساسا یا آنو چھویتا شریعت کا اسراف کو کم جو بھو قرآن میں اللہ ہمیں شیرے پھون دیلے لو شیطان نے نینو تمانو ہمیں شیرے برو یا تو نمہ کناعات چی میں سیچانا مو لو جنا تمانو ہمیں شیرے سیچانا مو لو جنا سیچانا مو لو جنا دوی قناعات کو بوئے قناعات سراغا تین تینا بالی نے بے جایا جارا لینے تین تینی میرو نیلائی دے سمرلو بیرو نیلائی دے جارا لینے اسم بیاو چی بیرو سالائی دے قناعات ایری قناعات کو وہ سیچانا میں تمیا تائی پو مانی درو کولے تائی پو مانی جی میں تمیا کاسی درو کولے کاسی جی میں تمیا چھانا درو کولے سچانا جی میں سوئی تو رو دے اونو کمیا نوسو بالو ہم لے روزی گا اللہ تمہ پیرا بلو بلاو جام لے سورا اللہ تمہ پیرا تمہانو چنو لے چھنا جنے سوئی اکو چنو تمہانو لے بیرو شاہ میں شاہ رے شاہنو میں یابو میارو بالو بلے حرام نینے چنو شاہ رو میں حلال نینے شاہ رو میارو اکو چنو حرام نینے شاہ میں کلیں کچن نینے شاہ میں فوت پانی نینے شاہ میں اتو یورو میں اتو بیرو میں چھینٹو رو میں پھے ایڈو میں لونگزارو میں حرام نینے چنو شاہ رو میں کئی کو میں علی کو میں چھویتا بینی آمہ مسو چھویتا کوئی تادمیری گولے تیمے کوئی میتادو گولے تیمے کوئی زنی گولے تیمے قناعن دو چھویتا دنی چنو رو پیورا ارے می ملابو می ملابو می لانو گو چنو بلاو چھویتا لے خلا مو بولا بھائی خلا مو بولا می ملابو چنو اونی رے می لانے چنو چنو بلاو می گو چھویتا لے می اپا ما چنو ما چوئی داو اللہ علیہ می کو جو تین لے گئے تو ہاں اکن وی آری لابی توی میں یہ پورا چھے یہ کو پولو چنو رو تون لے گئے یہ کو ما چوئی داو پکر با پیو مورے یہ کو بلو علیہ حتہ لوگ ملے ادراؤں میلاؤں لوئے رے یہ کو بلو علیہ حتہ لوگ ملے ادراؤں میلاؤں نہ لوئے میں خیر چنو پیو میں رہا گا بھالے سوئی سعاد بن عبادہ کو تمہنے میں آبا ہمیں شیرے میں امی کے پر جیتو بھی عبداللہ بن مبارک رحمت اللہ علی تو تھا ماں پکو کیا جاؤ لارے لابی رو بابیو لے سوئی چنو میں ناما اناتلوں کی نیرے چنو بنا نیسی بھی رے چنو سیوہ کتا دینا بلو ماں کتا لو میں یابو چنو تو دعا لو بھی با چنو بالو ہم لے فضل صدقہ تھا ماں جیرے تو یہ دوما عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ کا بامی شلے سوئی یہ شارن یا ما جی تو بھی لے اری ما جی تھولا بھی سوئی اللہ یہ ذات کو ما چنو میوکو لے اری جی تھولا گو چاو کمیرو سینداری کمیا تو بھی رہ دی یہ گو تونا گو چاو کمیرو کمیا یہ انہا گو اللہ پیاؤں لو بھی لے میں تگے بے عبداللہ بن مبارک یہ زگا گو نا ٹھو میرو جی روین تو بھی لے رہے جی تھولا رہے ارہ گو چاو کمیرو تو یہ انہا کون گو رہے ارہ چنو کلون رہ گا نہیں باب جو عیسیٰ علیہ السلام پو یہ دو بیرو مسو پری ساو پی بیرو مسو تلو نو مو بو پری تنیا ماں ساو نی رے چنو اوکھلی تلو میں چنو گا لونائی نے اوکھلی تلو دو بیرو
ဘီနမီတအေးလို့ကျွန်တော်ပေးနိုင်တယ်ဘီနမီလေးတအေးလို့ကျွန်တော်ပေးပြီးတော့မလောက်ကျွန်တော်နိုင်တယ်နိုင်တော့ကျွန်တော်ပါဝင်ပြီးတော့အဲ့ဒီမှာမိဘတွေအစာတွေစားပါပြန်နေရက်ကိုလုံးလိုက်အဲ့ဒီပလီရှိနေတယ်များကျွန်တော်မိဘစားပါပြန်နေမယ်အဲ့ဒီခံကာရှိနေတယ်များအဲ့ဒီမဒရဆာရှိနေတယ်များအဲ့ဒီလမ်းရှိနေတယ်များအဲ့ဒီကျောင်းရှိနေတယ်များအဲ့ဒီရွှေရှိနေတယ်များကျွန်တော်ရဲ့မိဘစားပါပြန်နေလိမ
ويمنعي مولا ويمنعي مولا بدني جسماني كانا كونه فنجو بيرو سوابو فنجو بيرو لي سوابو لو ياره صحابي دبا عبد الله بن عمر رضي الله تعالى عنه با امن شي لين سوين نا كوين لو بيره نو ما نا يي قبر يي غاون يي ما سورا بقره يي اسا ايت نه اسو ايت كو فات بي با فنجو بيرو جنو رو يي سيار ما لي ده ما سيار جي دبا حضرت قاری طیب صاحب رحمت اللہ علیہ دار العلوم دیوبند چاؤں یہ چاؤں سیا جی دیوبند چاؤں یہ چاؤں سیا جی نپاؤں گاز اتدی دیوبند چاؤں یہ چاؤں چاؤں سیا جی یہ تاؤں گو ٹھانسا ہوں گے را نپاؤں گاز ہے نیرے آلا شیر فی جی گا ممی نے پتر بیرو باتیں بیا لے سوئیں چلو اما تیاؤں نکا پھر نیرے چنو اما تیاؤں نکا پھر دیں چنو پھر گا چنو اما یہ نکا گو سیدھا سادہ نے بے لوگ پی لے گے سادگی نے بے جو یوں تدہ بے با ما پومی چھے رہا مشی بھو با ما اچھی چھے اچھوی مویرے لوگ دا مشی بھو مقتصر بے تو دو تو دو نے بے نکا لوگ پی لے گے چیرے لوگوں کو چوئے لے گے موئے لے گے بس نکا بے پی وارے سیاہ جی گا امی چیرے دو دورے چنو بے نے حافظ پی دوارے ایری نے چنو پی گا جلفا چیچے لوٹے چنو حافظ پی دوارے کھاما چنو پی گا چیچے جلسا لوٹے آلوں کو کھو رے کھو بیرو چوئی رے موئی رے جلسا چیچے لوٹے چوئی میو رے آلوں کو کھو رے آلیم نے کو کھو رے آلوں جلسا رے بارے لو بیرو چیزے کھانا رہی بارے چمبا بیرے ناو مارے تنے چنو پھے گا چنو کو کھو رہے کھو بیرو بات جو لے سوئی بیتا میں حافظ پی دوارے بھوما نامیں گو بلاو کھو پی رہے نامیں گو بلاو کھو پی رہے نا بلاو شنیو رہے گو کھو بیرو عالم علماء رہے گو کھو بیرو یہ میشے رہے گو کھو بیرو بلو چوئے موئے بیرو بلو جلسہ لو بیرو نامیں گو عزت پی گے رہے کھو پی گے رہے نا تا نامیں گو تکو مامے ایری قرآن گا نا تو پھیا میں بابیو لے تا گو کبیرو بابیو لے گا تا ایری قرآن گا نا تو پھیا میں سلو جنا گا بالے سوئی نا اپی جی اللہ میں کھامیرے نو ما می دی قرآن فبیرو نی دیں گا گو سوا پوا میں حضرت کاری صاحب رحمت اللہ علیہ میں شیرے چلو پاکے کوئلو میرے نیگا نی بیرو دینے تھی حضرت کاری طیب صاحب رحمت اللہ علیہ اتشو سے چو ما اللہ میں کھانگے رے چنو فیس کوئلو نے نیگا نی بیرو رے دینے دی چنو ہا اوابین ما مغربین اوابین فتح مولا ایری اوابین ما نیز قرآن نپارا پا بیرو اپی میں گو عیسیٰ علیہ سوا پورے ہاں بھائی تو رو دے باؤنو کمیا خیر سیاہ جی گا رو حافظ مولو دلاؤ پا بیرو پونے نو بیا چنو رو گا رو حافظ مہو نیلے نیز قلو اللہ پا بیرو گو میبا تو عیسیٰ علیہ سوا پونے مولا ہاں بھائی حدیث طور میں لاشی رہے قل ہو اللہ تونجی پھلو شہین قرآن تکھتا پھڑے سوابیا میں قل ہو اللہ تونجی پھائیے قرآن تکھتا پھڑے سوابیا میں چنو سائی موما کھائیں میرو ایدلو قل ہو اللہ لی بنے چین چنو پھنے ملے پیو دا چنو اللہ جو نے ما اللہ لو نینے نوکا نی بیرو بھلو قل ہو اللہ لی چنو پھنے ملے چنو لانتوائی نے لانگا نی لانی نے ایما تھائنی نے توائی نے لائی نے چنو پھلو کلو اللہ رے چنو پھنے ملے اے دلو چنو پھ بیرو میبا دو عیسیٰ علیہ سوا پو میبا نے دلو کوئلو دارے ارواری آلو دو پو پرماؤدو نی تمانو میں نے یہ نیے لو تمانو میں نے چنو میبا نے رگوا اروار آلو دو چنو سوا پو بارے قویسا مشیرے لورے آلو یہ دعا چنو یعنی میں پھن میں مولا بھائی ہاں چنو بھلاو پھنے دلو اچھو پوکو لے شیرے ماشاءاللہ نیدے فجر پیرے کھاما سورا یاسین پھنے پھا بھی رو عیسیٰ علیہ سوا پورے
Surah Yasin phat pi lo le pu nai ne Quran tilawat lo pi lo le pu nai ne Ne zin nafil namaz phat pi lo le pu nai ne E atwe mo chano balaw ta nai ne Hadrat Allah Hadrat Mufti Shafi sahab rahmatullahi alayh Mimi ya phake Hadrat Mona Yasin sahab Allah me khan dware kha mare Chano phake ba chano ga achein chein thamein chwe bi lo Isa alayhi sawab lo kere Yatama Taguro, Yatama Pido Lutaguaro Alini, Tarare, Tonyama Chuya Meru, Yelizema Chuya Meru, Tanipi and Chuya Meru, Edu Jematamane Yamatama Bene, Aka Aliodo, Chono Bolo, Simpi Pedro, A Simpi Pedro, Mibata, Nieto Pido Chono, Taminchi, Dodimo Payo Pido Salapo. هذا مفتي شفيع صاحب رحمة الله عليه ألو تشيره بوكو تفسير معارف القرآن جامو جيتا فيدو غيره بوكو هذا ثانوي رحمة الله عليه دخينيه ألو جو جالاره خليفة لسي باكستان ماشينيه هذا مفتي تقي صاحب دو مفتي رفي صاحب دو يفاكيني هذا مفتي شفيع صاحب رحمة الله عليه قوي لونغانين شيء ما بابيوله سوين نهاره Alu ye tau ni gua ngaji gede, ngah seni ni patah deh. Tau ni butiari, ngah tatumi ni patah deh. Tau ni butiari, eri time ngah ye niko mawari ni patah deh. Tau ni butiari, eri time ini naji ni patah deh. Tau ni butiari, alu ye hukum di gua ngaji gede. Baru ni patah biro ma Allah sih ma ngah amikaya me selagu ngah macau bu musuh ibu. Alu ye hukum di gua ngapi gede, dodore. Naya mikhenya patah biro ngasuhi biro Allah ngaku mikhenya patah biro memang ngasuhi ini belum suhi ini suhi siar ke ni gak macam ni tu yang mikhenya terocaca ayah ramah leni de ni teh macam apa biro terocaca ayah ramah leni de siar ni gak macam ni le suhi tapi mangga pelita unsi ni de tapi mangga cawta unsi ni de tapi mangga fatwari gu jiar le tau ni gak le si ni de dodo amil tu le khidmat lo mu tu le dulu خدمت لو بودو خادم گولے تھارا رے سیکوتا بودو سیوا گولے اسونی اپیزوں تھارا رے نیزی لے توابی رو چینی رے دو دونے بیرے تفہ مانگا یہ چون کئی سارے پلی کئی سارے فتوہ کئی سارے دی کئی سارے شین رے پوما امی ناما نسلی نائی تھائمی رو امی کو خدمت لو ملو نائی آرے پوما قیامت نیچے اللہ گا گو میما گو گا سو یہ نہیں دلورو خدمت لو کو خادم تھارا بیرے Diluro ni di ni jeng tua biro cile, diluro siwa kuta bini de. Dabi mele nasal ini ni, ame cie ma kain biro, ame gu khidmat malula yare poma. Kayaman ni cie Allah ngaku mema gu ngasu ye ni. Turo kono kemea miba cie tu, allo me cie bare. Dalam ni ber, ni gu cuba di. Ero ceno ame yare saulare tu jamu, ceno jenah ma le khanzan yare tu jamu. Jauh de ni ama ceno di bayan ni melu ni de. Aro, kole kau miba gu, mami bane. Cenaru dini, cenaru ye miba gu, milai mesui. Mana bi cenaru tiwa me, cenaru tadwi le cenaru gu milai me. Ha? Cenar miba gu dini, cenar driya ni me. Balau nai ne, nai dino cenar payu biro puni me mesui. Tadi cenaru tiwa re kamale, cenaru tadwi gale, cenaru tu payu biro puni me. Akai bi cenaru miku miba gu, kau milai mesui. Macam mana? Cenoru tadmi le cenoru go miralai me. Shabib Rajnya ma, kari ma mufakkaya me. Eri mufakkasi biro kawasan tuah me. Tuah biro tu mialu hu yang dia yang jauh biro jalanai me. Ba ma payu biro puma mabu. Narukuga kuye tadmi le go. Lulei ma pi on lopige. Kuye tadmi le go. Tadna pinya go temige. Hadis otya ma tamano mencire. Lutiyo Allah mikhan doabi isuin Tu ye amadi alunga Piatau doabi Aku tu kabarama Namaz fa chino palo mayarobu Aku tu kabarama Zikr lo chino lolo mayarobu Aku tu kabarama Tilawal lo chino lolo mayarobu Dodo tamanum yaka Amal tongu gu Amishi gare Akindu ga matige Dunia ma Eri amal tongu gu Lokare so yine Tu tebire nao ma le Kabarama tu sawabiyani me Eri amal tongu rega ne Bino taku ga ba le Awaladun salih Kau ni tadmi, makwalungnya macam orang. Kau ni tadmi go thagere suy, ceno tadmi go ceno lulei macam orang lopi gere suy.
جنو تادمي جنو تادنا بينار جو بيجي سوين جنو قلو بيرة نوما جنو تادمي كا حيو بيرو كوني مه أري سبابي آلو كبرة ما جنو يعني مه ما خا جنو يه تادمي كا جنو تي سدكاي جاريا أنا جمو سياجي ليكا بابيو لسه كو تادمي جو لكو كونغ مو مسسان كو تادمي جو لكو محبت نسسان كو تادمي جو لكو إكرام نسسان حدیث ہے مطمئن رمیہ کا اکرامیہ سے گلوں کو جولا رہے ہیں کت آدمی کو کو اکرامیہ سے سا ادھر اوما چنو تیبی رہے لہوما چنو تادمی کا میبا کو دریہ آنی میں اکیوی چنو تادمی کو ما ظلم لہو میں تادمی کو ما چنجن چنجن چنو کائیں جو میں سوئی دی تادمی کا بات جو ملے دی افوجی امیان تیبا دی دی امیان تیبا دی دنی تادمی رہے دلو بے دعا لہو نیرا بے اجا مسیح جی دیگا باپیو لے دیلا میبا گا لے کو تادمی کو چھتے تادمی گا لے میبا کو چھتے دا بھی میں اچھے چھنگا متو جا بھو اچھے چھنگا بلو کو آلے تیلا آرے تادمی نیتھا ہی میں کون چھتے اچھے چھنگا بلو کو آلے سوئی میبا اچھے نے تادمی اچھے میبا گا تادمی کو چھتے اچھے نے تادمی گا میبا کو چھتے اچھے بلو کو آلے سوئی نے اما بھی تادمی نیتھا ہی میں کون چھتے ارو تادمی اے یار ما لے نی دے نی ما کون پھے دے اکو میبا گا دعا لو دے بلو دعا لو لے بلو دعا لو دے او اللہ جما تالی جما تمیرے گو رو اللہ اتے ما لو نائی با نے تو کو لو میں سا جما کو لو لائی با تو کو کھو میں سا جما کو کھو لائی با جنا کو کھو لائی با میبا گا کو تادمی نے پتہ بھی اے دلو دعا لو دے رے تادمی جا رو میبا نے پتہ بھی رو بلو دعا لو لے سوئی میبا گا نی تھائی ما کون پھے بھی رو اے یار ما لے نی دے چھے دی تادمی گا دعا لو دے او اللہ کلمہ پی بھی رو دی فوجی فوجی کو اللہ موت پی لے بارو ہو نا مغولا اللہ خادمہ بالخیر پی بھی رو اللہ کھولائی بارو اللہ چنو پیون نے دکھا گا تادمی کو اکرام نے سسا حضرت حکیم اختر صاحب دامت برکاتوں سیار کی نیگا بلو میشی لے سوئی چنو سینے جو ہے بیشی لے رہے رہے چنو پی گا چنو کو مولی صاحب لو کھو رہے بلو کھو لے مولی صاحب عزت بھی رو کھو رہا ہو حافظ صاحب مولی صاحب سیاں جی کا باہ میں شیرے دے چنو اری چھے سویا چاہوں باہ میں شیرے دے مولی رو مفہ دے بھو دب میں چنو نماز گا دے پھڑے نماز گا دے پھڑا چنو پھے گا چنو گو نماز گا دے پھڑا گو چی بھی رو سینی جوے رہے گا نے چنو گو مولی صاحب لو کھو رہے چنو چاہوں گا نے ایک مو پیالا بھی اسو اپی کو رہے گا جی چھو بھی رہے تکھا دے لے چنو پیو رہے اپا تاگا اپا گو جی چھو بھی آمان تاگا اپا کو سبیا پو پی آما تاگا اپا کو جیتو می آما اپا تا نی تا چوبا میں اپا مچو نو بو تا تا کو اپا یہ چوبے جینے سیاہ جی کا باپیو لے سرو چنو اپی گا چنو اپا ما اے جلو اکرام نے سسا لا رو رے دی اپی نی سو دو آرے نو ما چنو یہ نلو دا رے گا نی اسا لے سوا مٹھو پہلے نیوا ملا رے اے ایری ٹائم میں تُرو دے اونو کمیا چنو رو لے چنو رو تادمی کو اکرام نے سسا تادمی کو اکرام نے سسا اے چنو تیوار رکھا ما دی تادمی کا امید ری آنی میں دی تادمی کا چنو کو اسالی سوا پونی میں اکی بھی تادمی پو ما چنو ظلم لو تھا میں سوئی تادمی پو ما چنو سختی لو تھا میں سوئی دی تادمی کا چنو تیبو بے تھا امیلو بدعا لو نی میں ارو چنو یہ تادمی کا چنو در صدقائی جاریہ پھیا میں اکیوی چنو گا تادمی کو لوگوں تلگوں پھیا لو پی گئے رہے سوئی چنو تیبی رہے نو ما تمانو میں شیرے دی تادمی پھٹا جتا تو کون مورے لگ دا داری آلو یہ سواب آٹومیٹک چنو کبر رہے ما جانے میں اللہ چنو گو ترون زمین آلو گو دی پو ما امال لو نے دون چیمینو مبادی سبحان اللہ و بحمدہ سبحانک اللہم و بحمدک أشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك نستغفرك ونتوب إليك نستغفرك ونتوب إليك رب اغفر وارحم وأنت خير الراحمين برحمتك يا أرحم الراحمين. إلهي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه.
ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد آتينا لقمان الحكمة أن اشكر لله ومن يشكر فإنما يشكر لنفسه ومن كفر فإن الله غني حميد وإذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير وإن جاهداك على أن تشرك بي ما ليس لك به علم فلا تطعهما وصاحبهما في الدنيا معروفا واتبع سبيل من أناب إلي ثم إلي مرجئكم فأنبئكم بما كنتم تعملون يا بني إنها إن تك مثقال حبة من خردل فتكن في صخرة أو في السماوات أو في الأرض يأت بها الله إن الله لطيف خبير يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانهى عن المنكر واصبر على ما أصابك إن ذلك من عزم الأمور ولا تصعر خدك للناس ولا تمشي في الأرض مرحا إن الله لا يحب كل مختال فخور واقصد في مشيك واغضض من صوتك إن أنكر الأصوات لصوت الحمير ترى دي قونك ميا دي لكورة ما هذا لقمان عليه الصلاة والسلام ميمي يتاغو سوما رارة سوما دغاري قو تيميا رارة هذا لقمان ها ميمي يتاغو سوما رارة سوما دغاري قو تيميا نيين جار ما اللاغا اچھا تچھا نپت بي چنرو دري قو دري پيني ري چنرو دري قو وسيو اللون ري تمبيان لاغارو حضرت لقمان يا چاو حضرت لقمان ميمي يا تاغو سوما نانه سوما دغاري کو تمبيان ني تمبيان ني نه جابيا الله شمع گا اچھا تچھا کو امي چي ني دے بالے ووصينا الانسان بوالدي اولودا nga الله مينو دري کو مي يا ميبا نه پتت بي رو nga الله وصيو لون ني دے مي يا ميبا ميبا يا جيزو دي أري ميبا يا جيزو ريغو مينغا تيدابا مي يا ميكيغا ميدو أميا دي نناري كناري دوكاري كناري حملته أمه وهنا على وهن وفصاله في عامين مي يا ميكيغا ميغو كولا سيلا بايتاما لويغي ياري أسا أبيا كامي أتاو أبيا كامي أني تاي كيكيني يساي بي كولا سيلا ميغو بايتاما لويغي ياري أي نوع تكا أتنى لابيرو مينغو مويغي ياري تكا بياميرو مينغو مويبيري نوما
وفصاله في عامين ننجو جومينغو نوتاي كياري نوتاي نيدي كالا مالي أميغا بلاو أكاكاري نا ينسان ياري دوكاري نا ينسان ياري أساتاو بيا كامي أئي بيا كامي دبوغا أولو دا مي أبوما مي مي كيان جيدوري أمياجي شيري أنشكر لي والي والي داي نا الله يجيدوري أمياجي شيدلو မိမိခင်ရဲ့ကျေးဇူးတွေလည်းမင်းရဲ့ပုံမှာအများကြီးရှိတယ်အဲ့ဒီအတွက်အိုလူသားငါအလ္လာဟ်ရဲ့ကျေးဇူးကိုလည်းမင်းကတည်တတ်ပါဝလီဝါလီတိုင်းမိမိပါရဲ့ကျေးဇူးကိုလည်းမင်းကတည်တတ်ပါသူတော်တွေပေါင်းတို့ခင်ဗျာဒီနေရာမှာအလ္လာဟ်ရှင်ဟာမိမိရဲ့ကျေးဇူးနဲ့မိပါရဲ့ကျေးဇူးကိုတွန်းတွဲလာတယ်အလ္လာဟ်ရဲ့ကျေးဇူးဘယ်လိုမှကျွန်တော်တို့ဆက်လို့ကိုမှာမဟုတ်ဘူးကျွန်တော်တို့
Allah ye nimat tore ko jeto ma so yin jeto lo ko ma mho bu gao mya do ra Allah ye nimat tore chano ru ye po ma shi de e ai tai me Allah ye chesu ko ti tat bo twae lo dilo mi ba ye chesu ko le ti tat ba lo Allah a me shi ni de mi ba ye chesu ko le sat lo ko ma mho bu tamana mya tam ma sa bi de ba yauk la de ya rasulullah chano mi khin ji ko chano gao mo po bi lo chano mi khin ji ko چلو گومو پو بھی رو چلو میکھیں گو چلو گا حج دو بھی گئے رہے کعبہ چونو یہ تواب لو بھی گئے رہے تکا مکہ گا نہیں بھی رو مینہ گو کھو دوا رہے مینہ گا نہیں بھی رو مزدلفہ گو کھو دوا رہے مزدلفہ گا نہیں بھی رو عرفات کو کھو دوا رہے مینہ گا نہیں بھی رو عرفات کو کھو دوا رہے عرفات گا نہیں مزدلفہ گو کھو دوا رہے مزدلفہ گا نہیں بھی رو مینہ گو پیان کھو لا رہے تکا مینہ گا نہیں بھی رو کعبہ گو کھو لا رہے دی کئی دن داؤں شاو چنو ہاں چنو یہ میکھیں گو پکوں گو ماں پو بھی رو لان شاو بھی رو اسینی نے لے مو بھو لان شاو بھی رو پائدل چنو میکھیں گو پکوں گو ماں پو بھی رو چنو گا حد دو بھی گئر او اللہ او یا رسول اللہ ایری تو ہے چنو یہ میکھیں نے پتر ہے چی دوری ایری چی دوری چی بھی بھو چنو دلاؤ میکھیں دو ہے دوکا کھانگے رہے پکو موما تھامی رو حج دو پی گئے رہے ادھرہ مکھے ہیں چیزو رہے مچے نائی نہیں بولا تمہاں میں ہمیں چی رہے او صحابی میں مکھیں گا میں تو ہے بلاو دوکا رہے کھانگے رہے اری یہ اشیما میں کھانگے رہے دوکا رہے گا میں مکھیں کھانگے رہے دوکا رہے اشیما سیبوں پہوں دبوں نو مشی رہے بھو اشیر اشیر سیبوں دبوں نو مشی رہے بھو دبوں گا بالے می بایے چیدو گو می بانے ما سلو کو ما مو بو می کھئے چیدو پھاکھئے چیدو بانے ما سلو کو ما مو بو قرآن چند میں تنیا ما سنگا پارا رہے ما می بانے پتہ بیرو اچھا گا جے کو اللہ تے میارا رہے وَقَدْوَا رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِمَّا يَبْلُغَنَّ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا ولا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما واغفر لهما جناح الذل من الرحمه وقل رب ارحمهما كما ربياني صغيرا تفسير بني هاشم يا جاي ره دي ايه توره ما الله شمع ها ميبا نه پت بي رو وتيا nga gu ميبا نه پت بي تاو nga che gu تي ميار نمت کرو bale فلا تقل لهما اف می با کو اوف رو ما پیو نے تفسیر پنیا شمیا کا یہ رے اوف سورے سگلوں تے نہیں دے سگلوں گا نو مشی رو با ون چے ما پیو نے دے زگا ری دے ما اوف سورے سگلوں گا تا انے سوں سگلوں اے دی انے سوں سگلوں کو اللہ کا توں میرو با پیو دا لے سو یں می می کھین کو می یا پھا کھین کو می یا می با کو می اوف رو ما ما پیو نے تفسیر دے ما یہ رے می با گا او می مسوا ဖြစ်လာတဲ့အဲ့ရဲမှာလဲဝါပြီအခုမိဘကိုကျွေးရတယ်မွေးရတယ်သူ့ရဲ့အညစ်အကြေးတွေကိုရှော့ဖုတ်ပေးရတယ်တခါကလေးမိဘကအဲ့ရဲမှာလဲနေတဲ့ရှူးရှူးတွေပေါက်လိုက်တဲ့အီအီတွေပါလိုက်တဲ့အဲ့ဒီပေါ်မှာတာသမီဖြစ်တဲ့လူကဒီအညစ်အကြေးတွေကိုဆေးပေးရတယ်တန်ရှင်းအောင်လုပ်ပေးရတယ်တပ်စရမှာရေးတယ်အဲ့ဒီပေါ်မှာမင်းကနှခေါင်းမရှုံနဲ့အဲ့ဒီပေါ်မှာမင်းကအုပ်လို့တော့မပြောနဲ့ဘာဖြစ်လို့လဲမိငငယ်တုန်းကမိမိဘကအဲ့ဒီတိုင်းပဲမင်းရဲ့ချီးတွေတေးတွေကိုကျုံခဲ့ရတယ်မိငငယ်တုန်းကမင်းရဲ့မိဘကမင်းအတွက်မင်းရဲ့ချီးတွေတေးတွေကိုကျုံခဲ့ရတယ်အဲ့ဒါကိုမင်းပြန်ပြီးတော့တရိယာ
အခုတို့ခင်ဗျားတွေအသက်ကြီးသွားပြီအဲ့ရတဲ့မှာလဲနေတယ်တို့နဲ့ပတ်သက်တဲ့ဝချုံငယ်ပြုဖို့အတွက်တောင်းဝန်ရှိတယ်အဲ့ဒီပေါ်မှာမင်းကနာကွာရမဖြစ်နဲ့အဲ့ဒီကအဲ့ဒီပေါ်မှာမင်းကဥပဒေတော်မပြောနဲ့နမနဲ့နေနဲ့အမရှင်နေတယ်ဝါလာတန်ဟာရူဟူမာမိဘပြောတဲ့ဇာတ်ကိုဘရောမမဆန့်ကျင်နဲ့မိဘကရှရီယတ်ပြောင်းသွင်းရနေပြောတယ်ဆိုရင်အဲ့ဒီမိဘရဲ့ဇာတ်ကိုဥထိပ်ပ
نما توني نه وقل لهما قولا كريما مي ميما گو مي گا ادب دے دگا بيو با يو ددي دے دگا بيو حضرت سعيد بن مسيب رحمه الله عليه کو پگو جو گا ميرے قران ما الله گا ميما گو زگا بيو رے نيا ما قولا كريما سر سگلو تونا رے ايني قولا كريما ادب با لے حضرت سعيد بن مسيب تو کي نيگا اميشي رے عما بي بيا چنو سائن ما شي رے چنو تتھي گا چنو بے چان نے တော်ပဲရက်ဆက်တယ်နီးပြောတာဆိုတာကလည်းရိုင်းနေအဲ့တော့ကြမ်းတမ်းနေအဲ့တော့အဲ့ဒီတသိစီမအရှိမှာကျွန်တော်အလုတ်တမတယောက်ကဘလို့စကားပြောမလဲနီးတသိရှိမှာကျွန်တော်အလုတ်တမတယောက်ကဘလို့ယူချိုးပြီးတော့နီးဘလို့ကျုံးငယ်ပြီးတော့သူ့နဲ့စကားပြောမလဲအေးအဲ့ဒီတိုင်းမှာမိဘကိုလည်းမင်းကကျုံးငယ်ပြီးတော့စကားပြောပါမောက်မှာပြီးတော့စကားမပြောနဲ့နံပါတ်၄နေနဲ့အလာကမရှိနေတဲ့ မိဘရဲ့ရှိမှာမိရဲ့ဂုဏ်သိက္ခာတွေအားလုံးကိုချလိုက်မိဘအတွက်ကိုယ့်ရဲ့သိက္ခာတွေကြိုက်ရင်ချသွားပါသည်မိဘအတွက်ကိုယ့်ရဲ့အစ်ဆက်ကြိုက်ရင်ချသွားပါသည်ကိုယ့်ရဲ့ဂုဏ်သိက္ခာကြိုက်ရင်ချသွားပါသည်မိဘအတွက်ကိုယ့်ကိုကိုယ်ကျိုးငယ်ပါမိဘရှိမှာကိုယ့်ကိုကိုယ်ချိုးပါနမငါးအနေနဲ့ဝကုရဗ်ရဟမ်ဟူမာကမာရဗ္ဗယာနီဆဂီရာအလ္လာဟ်ကအမိတ်ရှိနေတယ်မင်းရဲ
مي بعد بلو زغلون دعا لو عمي ايري دعاية سغلون با اللہ تمیرارے رب ارحمهما كما ربياني صغيرا او اللہ ننگے رونگا دی مي باگا چلو گو بلو چنا گے رے بلو جو یا گے رے بلو تنا گے رے بلو پیودو گے رے ايري دائما او اللہ چلو یا مي باگو اللہ تنا با چلو یا مي باگو اللہ چنا موٹھا با چلو یا مي باگو اللہ کنی با پاپو با اللہ کا دعائے سگلوں کو باتے نہ بھی رہے اے ایری سگلوں نے مینگا می بات دعا لو امام ابو حنیفہ رحمت اللہ علیہ رکھنی امی شیرے چنو نماز پی رہے پی رہے چنو یہ می بانے چنو سیار مات ہوئے دعا ملو دے نیسرا مشیب نماز پی رہے پی رہے اللہ دیما می بات دعا لو دے نماز پی رہے پی رہے اللہ دیما سیار مات دعا لو دے می بائے چیدو سیار مائے چیدو درو دے پاؤنو کمیا حدیث سورا مالے تمانو میاں صلی اللہ علیہ وسلم امی شیرے پاکیں گا جنت جے نگا پھر دے میں جنت کو بوئنجی نے سوئی ایری جنت جے نگا گو تیتا مالے کھائیں کھا ہوں لو دب ہوگا پاکیں یا چنہ مو گو یا یو ایری دے تمانو میاں امی شیرے می کھیں یا چرا اوما جنت چیرے میں جنت دو جنے سوئی می کھیں یا چنہ مو گو یو ایری دے میں نو حدیث سوتیا ماں تمانو میاں امی شیرے لو تومیو دعا گو اللہ کا مپے بو لو تومیو دعا نمت نکارو میمائے دعا نمت نکارو مسافری دعا نمت نکارو مظلومی دعا مظلوم نمت نیچے نیسے چھے کھایا رہے تمہیں نیچے کھایا رہے ایری مظلومی آہ گا نہیں بھی رو میں چاو بھار اللہ کو کون نہیں نے سو رہے تمہیں آگو متیام لو نے کو پیو نہیں نے سو نہیں نے کو اٹھسیاں شیرے سنے تمہیں آگو ظلم ملو نے ایری مظلومی آہ حدیث ستیا مالا شیرے مظلومی نلو نارا ما تول دے نلو نارا گا نے تول دے آہ سورے اتا ہاں وہ کو لتا کو چھوپا بھی اللہ ارشد دو دی یو دوارے ایری تو مظلومی بددعا گا نہیں بھی رو چاو بارے مظلومی بددعا گو میونے مظلومی تاؤنے دعا گو اللہ کا قبول لو دے ایری تا میں مسافری دعا گو اللہ قبول لو دے مسافر تیاو خیرے تیاو خیرے ما تو نینے دعا لو دے اے مسافری دعا گو لے اللہ کا قبول لو دے ایری تیمے می بائیں دعا انا جمع حدیث طور ما تمانو میں امیشی رے کوئی ات آدمی کو دعا بے پی با بدعا ما پینے تکا دلے می با گا سی سو بیرو دورا ٹھو بیرو کوئی ات آدمی کو چین دے لائی دے شکنے بزا کانی بیرو پیو لائی دے حدیث طور ما دری پیرا رے قبولیت جے اچھائی نیسرا شیرے
Allah doa lakukan aje ini sihir, bayar aje mah Allah doa kabul lalu dia sura mah pionai mu. Elok kamera bazarkan ibu ro doa aku tu doa ni, tadumi ibu kau ni doa suino kau mara, akhir bad doa tu doa ni suino, kau ye tadumi ibu, tu pama labi ro dukari lali me. Eri doa hadis orang mah tamanum ya tare, kau ye tadumi ibu bad doa malu deh doa lo. Allah mah zaman syari rahmatullahi alaih, alun cijen apinya sini, tapi mah ceroga langgan apa ni le. Dapat ni kan mira, siaji babilo langgan apa ni dale, siaji babilo cerau cium ni dale, siaji kan pula, ngam iya berdoa ti dala, am iya berdoa ti dala, oh ngengerong ngah, saglili rekanggu, cium ni cibiro, saglili ya cerau mah, cium ni cibiro ngah sok kezani de, ngam iya ngah gu pula, tam malu ne, maso ne, di saglili ya cerau kelinga nunwe ne, min swaila lu, akai cuaai belu lu mle, min di saglili gu lupi le. दो दोंगा नहीं ने अमीर जगाओ नाम उठाऊं मु दिताई में दिसागले ले गु सौ गजानी रे गजाई गजाई ने तच्छंगा सौ बिरो स्वेलाई डा ऐडी सागले ले छराऊ का चोवारे अमी जीती वारे कमा अमी का सही सौ बिरो ऐडी मातागु मैं छराऊ कुले अल्लाह चोवा दे यीशु बिरो प्यो मिलाई दे मैं दिंगा क्लिया सागले Eri berdoa, ngapu malah bilo cari. Eri pemang adilu cerau cua jip sini. Allah ma sabak syari rahmatullahi alaih. Alun cijerah pinasini. Atau solo jenaga, tamanumya amir sini. Lu tahu ni doa gu Allah ma pebu, mazlumnya doa, musafirnya doa, mibahnya doa. Eri dah me hadis orang malah sini. Tali pukut dia. Apa pukut dia gu lasuai bilo peligo kolane. Tamanu mereka tuiru mire, utungai le, dia poh berule, lungai le kita cipire ya Rasulullah, eri poko kita cunoye pakai jude, kala abi, tak cunoye pakai, tamanu mereka mesir, accha, kami, di maji ngamen gopio me, la tamshian amama, walla takud kabla, walla tadu bi ismi, tamanu mereka mesir, utungai le, dah mire pakai. Hubara ya Rasulullah, dah cunoye pakai mah, kami ngamengu piume, utungeli, apa yang esigani lama shone, utungeli, apa yang matainge iye mih matainge, utungeli, apa yang nama gu kaimiro mih zgam piune, utungeli, apa yang asaya kaya awmi malone, tamanu mih leje, eri lungeli gu sumar, apa yang esigani biro lama shone. Apa ye? Siapa ni bilam? Siapa abu? Mibai adab surah sihir, siaramai adab surah sihir, alim ni adab surah sihir, lujiri adab surah sihir. Sabuk tajin rahmatullahi alaih. Tu nak pat bilam? Cawu yang aku lah sihir. Tu emat ni alim dabaya ular. Alim go khidmat lau de, piudu de, cuy de, muir de. Eni nak pali go tua jare. Sabuk tajin ngah setan dia. Tak cenderung aku tukar setan dia. Aro, tu emak alim jauh lah re, tu khidmat lau re, piu dure. Eri nak pelik gu tuar re, kamar re, saut ira maji re. Sabuk tajin ga, eri alim gu jute biro, leda biro, cilang kundala nausu biro langsau de. Cilang kundala nausu biro langsau de. Jemau tami ro tuar re, dah mati dobu. Cilang kundala Nausau guru lah, lansau de. Eri pomar de. Dikehbe tu yang dalam nara gani. Alim go kadar thare poma. Alim go kadar thara thare suraga. Dikehna alim go kadar thara mau bu. Eri alim ye dalam nara masih de. Allah ya kalam go tu kadar thani la. Hanya mana lujin tu dube. Lujin tu dube. Dabi me jyoti re, lida re. Habis sabtia go jyoti re, lida re. Babilu le. Tu yang dalam nara ma Allah ya kalam si ni re. Alim dawa gu jodoh tiri, lidah re, macam mana? Tu yang nalar nara ma Allah ya kalam si ni re. Aro sabuk tajin rahmatullahi alaih. Edilu cilang khunlan nausu biro lansau re pomane. Tu yang tadi mida khunai sakku Allah ga hukumat ku cimino mure re. Time iya ucumu ana sabuk tajin ya tadi mida khunai se India nengangu ucuker. Solo jinaga turu di ponu kemea Quran nga hadis ka cerodu gu adab timini re. Mibai adab, siaramai adab, ad-dinu kulluhu adab. Din tadina jidu kulunga adab poma mudire.
قرآن ادب کو تمینی رے لا يمسه الا المطهرون وضو مشی بنا قرآن کو مکائنے دبالے دا اللہ کا قرآن ادب کو تمینی رے وضو مشی بنا قرآن کو مکائی ابو لا تجعلوا دعاءكم كدعاء بعضكم بعضا مي باي نامے کائمینو تے گام پیو ابو سیارمائے نامے کائمینو تے گام پیو ابو قرآن ما اللہ ادب تمینی رے تمام میاں نامے کو کائیں بھی رو لو تیوگا کھو لائی لو اللہ کا چچے میں دی آیت کو چھا بھی رے نہ تمام کو میں نامے کائیں بھی باجاو کھو رہا لے تمام کو نامے کائیں بھی باجاو کھو رہا لے میں نو چھنی تیو نے تیو مو فیو مو نی نامے کائیں بھی رو کھو دلو نہ تمام کو نامے کائیں بھی رو مکھو لے دی آیت یا اوما تفسیر پینا شمیہ کا یہ رے ایری تائی میں سیارما کو نامے کائیں بھی رو مکھو لے ایری تائی میں ویبا کو نامے کائیں بھی رو مکھو لے ایری تائی میں کوشے کا لوجی توجی رے ایری پوکورے کو نامے کائیں بھی رو مکھو لے لا ترفعو اصواتکم فوق صوت النبی صحابہ رے تکھاؤ ترو اتانے تمالو میں اتانے کو چہلا لو اللہ کا دی آیت کو چھانے نبی اتانے میرو اتانے بھاجو چہیا رالے چچے اللہ کا آیت کو چھانے ادب کو پیارے نبی کو بلو ادب لو ہم لے نبی کو بلو جوتی ہم لے بلو لیدا ہم لے نبی ہے نامے کو کائمی رو مکھونے نبی ہے تانے میرو تانے مچے دینے دی آیت یہ تفسیر ماں پینا شمیہ کا یہ رہے اینی تائی میں می بھائی تانے کو اتا مچے دیا ہو کو سیار ماں تانے کو اتا مچے دیا ہو ادب کو قرآن گا پیانی رہے سولو جنہ گا تو رو دے مونو کمیان دین تادنا جی تو کھولوں گا ادب و ماں مدی رہے با ادب با نصیب بے ادب بے نصیب ادب مشیر جو گو اللہ توفیق مپیبو ارو دیما لونگے لے گو تمہارا میاں کا سومانی رے او تونگے لے میں پھر یہ اشیگا نہیں گلو میں مشاؤں نے ایری ٹائم میں والا تقود قبلا اپھے مٹھائیں گے میں مٹھائیں نے اپھے مٹھائیں نے بو سیارما مٹھائیں نے بو لوجی میبا مٹھائیں نے بو کو گا وہ میرو ٹھائیں لے دے دھالا بے ادب کو میبا مٹھائیں گے کو مٹھائیں آبو سبھی لو تمہارا میاں ہمیشی رے میبا یہ نامے کو کائیں میرو مکھوئے آبو سبھی لو تمہارا میاں ہمیشی رے کوئی ہے میبا اسے کھائیں آؤں میں ملو نے تکا دلی تو رو دے پونو کمیاں اشی گا لونے چلو جام چھے دے جام چھے دے پوما ایری لوگو چلو گا سے لائی دے تو ہمیں پھر نامے کائیں میرو چلو سے لائی دے تو میاں گو تو میاں ہمیں پھر گو چلو سے رو اکو تو میاں گا لے چلو ہمیں پھر گو سے رے اے اللہ کو تمہارے میاں کا امیچی نہیں رہے میں جاؤں میں یہ میبا اسے مکھائیں آب آدھی نے تو رو دے پونک میاں اینی تائی میں حدیث تو رہے ماں میاں جی میبا نے پتہ رہے میں دوری لاشی رہا رہے تب سے رہے ماں چاؤں یاری لاشی رہے بنی اسرائیل میں لنگے لیتی ہے اسی رہے میبا کو ختم لو دے پو ماں میبا یہ زگاہ نہ ٹھونے پو ماں اللہ بھاری پیم لے بنی اسرائیل میں لنگے لیتی ہے اینی لنگے لے گا یتیم کھلے تو پھاکے کوئی لندو آبی مکھے میشی رے دو دو دی لنگے لے گا ترون لنگ مانے لنگے لے بابے للو امی کو میں بھی رو لو دے تو بابے للو مکھے گو ایے میں رے اپے میں شیرو بھو امی بے شیرو رے اینی لنگے لے گا نوالے دے گا موئے لارے تنے فرشتہ نبا گا لویوں ساو میرو یو لارے یو لارے اینی لنگے لے دی ماں نوالے بھو لارے لنگے لے گا بابیو لے سر چنو امی جی کو چنو میلے او میں می کھیں گو توان بیرو میرے می کھیں گا بیرو قومی بیزی پیم لے می جی لا بیرو میرے کہ مامو جی بیزی پیم آلے ایری یو لارے فرشتہ لویوں سو میرو یو لارا تھا با جو توان زید کھو پی لائی لے قومی چنو امی کو میلے او میں امی کو میرے امی گا بابیو لے زید نہ تو کھائیں دیما لا بیرو گرک کو بیرو لے زید نہ تو بھی باؤں ویدوگا زین نے تو بھی رہے کہ قومی چنو امی کو میں ہوں میں سولو جنہ کا با جی بے لے رہو تو امی کو تو دعا بھی رہا میرے تو ربو نے تو بھاما ملو بھو نو سو زیمتے بھو فرشتہ کا نوا موہے بھی نے پیانوا لائے گی تب ہی میں پیانوا رہے چھے ماں باپیو لے سوئی اوٹوں گے لے میں گا میں امی کھیں گو دلاؤ ادب لو دے بھالی بے بھیو میں نبو نے لے میں جاؤں لو یار آبے دھابی میں میں گا کور بولے کو بھاما ملو پہنے ابھی کو تو دو ابھی رو میرے اے میں ساؤں نے بھا مچا گے دینو آگو ویدے ویدو رے لالی میں اینی چھے میں گا زیگاؤں یالی میں پھر اس آگا پیو آر اینی نو بھائی ماں بھافی لے سرو بنی اسرائیل میں پیدرہ رکھو تے دے
بني اسرائيل ما لوتيو اتاك خان ياره لوتيو اتاك خان ياره اني اتاك خان ياره تو يه ميتازو گا حضرت موسى عليه الصلاه والسلام گو گاؤں ساره نبو نسا لو دے او موسى دي لو گو بروتا دا لے لوتا تما گو پھو بے با تد لو برو لے سرا گو پھو بے با حضرت موسى عليه الصلاه والسلام الله گو شاو دا لے او الله دي ما لوتا بوئر گو پھی دے اكودي تيوانه لو تو گو بروتا دا لے لوتا تما گو پھو بے با الله شبا گا ہمیشہ رہے لوتا تما گو تی جین ہے سو یہ نوار گاؤں وے اری نوار گو تی تی بیرو اری نوار یہ اتا گو چھا چھا بیرو اری تیوانے لویا کھالا کونے توا بیرو ٹھی لائی اری لوگا اری تیوانے لوگا تھا بیرو ٹھائینا میں ناو تو گو بروتا لے سرا گو دو پیوں میں حضرت موسیٰ علیہ السلام گا اری میتازو گو پیو بیان کہہ کہ اللہ بکا نہیں بیرو دلو دلو امید دو چال آ رہے لوتا تما گو منو تی جنہ سوئی نوار گاؤں وے وے بیرو اری نوار گو زبالو لو بیرو اتا گو لی لی بیرو اری تیوارے لیا کھلا کو ما توا بیرو کل ہے اری لو تی آگا نہیں بیرو تھالا میں تھالا بیرو تو گو لوتا تو گو تا دے لوگو تو پیولی میں اری کاما بنی اسرائیلی بلاو گاؤں مالے بلاو سولے سوئی بنی اسرائیلی کا بابیو لے سوئی کاؤں میرے کے دا سلوشی کاؤں میرے نوار گاؤں وے میں سرو اری نوار بلو پونا پھیا ملے رہے حضرت موسیٰ کو میرے اینی نوہ کا بلو پھی ہم لے بلو پونہ لے اتے کا بلو شیعہ ہم لے اجوے کا بلو شیعہ ہم لے حضرت موسیٰ علیہ السلام اللہ کو شہو دے اللہ کا بابیو لے قومی لا فاردیوں ولا بک اینی نوہ کا نہ اوجیرے میں پھی آبو اینی نوہ کا نہ باوک لیلے میں پھی آبو نہ اوجی تیروں میں نوہ ادھروں نہ اوجیرے میں پھی آبو ناو ملے تنیہ میں مویلہ لے نہ باوک لے ایدی لولے میں پھی آبو اللہ اللہ تانہ پھی آمے مدام علی وہ لا فارج ولا بک حضرت موسیٰ علیہ السلام کا پیو پیار ہے بھائی اللہ کا دلو ہمیشہ نہیں رہے ارے بنی اسرائیلی کا بلا تھن تے لے سوئی پیامیر و میرے او موسیٰ قومی اری نوائے جاؤں گو بلو یوں فی ہم لے بنی اسرائیلی ترو گاؤں مارے لورے حضرت موسیٰ علیہ السلام ککا پیرو سارا وہ تکو میرے کو حضرت موسیٰ کو سارے بھائی اللہ پیو رہے چھے نوار گاؤں ویلے وے بھی رو ٹھیک لائے ٹھیک بھی رو عطا پیو لائے پیو بھی رو تیرے لونے تو لائے پی بھی زلائیں گا شینے بھی دا بھی میں میگوں میرے اری نوار گا بلو نوار فی عملے دکھا پیو میرے میرے اری نوار یاؤں گا بلو یاؤں فی عملے حضرت موسیٰ علیہ السلام اللہ کو شہو لارے اللہ کا میچی رہ صفرا اری نوار یاؤں گا اوہ یاؤں فی عملے شوی یاؤں فی عملے شوی وہ یاؤں فی عملے فاقح لونها تسر الناظرین اری ایاؤں گو جی نائی دانے مسیح کا ای میاں دعایا میں اے ادرو ایاؤں فیہا میں حضرت موسیٰ علیہ السلام کا پیونے بھائی ایاؤں گا شویو ایاؤں فیہا میں لو پیونے رہے اچھا قومی تبی رو میرے کہے کہ او موسیٰ کمیا کوئی تور گو یوئے تبی رو میبا ہوں نو دا اری نوانے پاس دے برو بھاسی گنجا دیشیا ہوں ملے کو چوگوئے کو سو نا ارو حضرت موسیٰ علیہ السلام کا تبی رو میرے اللہ کا بابیو لے بالے لا بالے بالے اینی نوہ کا لے لے اٹھا رہے نوہ میں پھی آبو کھائینا رہے نوہ میں پھی آبو لا تسقی الحرسہ اینی نوہ کا کھائینا رہے نوہ میں پھی آبو لے رہے ماں تونہ رہے نوہ میں پھی آبو تو یہ کھائینا رہے نوہ میں پھی آبو دبو گا لو اللہ کھائینا رہے نوہ میں پھی دیا آبو اکو دیپو گو رہے نوہ شاہ بو تھوڑے نواشا ابو تو دے تو دے نوسو پھلا پا دو رہے قربانی نواشا دلو میاں نے کہا تو آلائے اوکان تو آلائے ہو تو آلائے دی تو آلائے نبویری تو آلائے بماما ہری نوا کو شالو میں آبو شانے شانے بماما شالو میں آبو نوسو اللہ بکانی ایری میکنگو خدمت لو دے تالے لنگے لے ایری لنگے ایگو یاو دے ایری نوا کو تو آبو رہ توی رے اللہ پیارے پہنگانے لوہا تھتو تھمیا ایری نوا کو لابی رہ توی رے اگو بنی اسرائیلی واندہ دوالے کہ نوہ توی بھی کہ قومی ایلی نوہ کو یاو با فرشتہ کا پیو آرہے زگا شیرے ارہو زیگو تیلہ ہی دے بلاو تیلہ ہے سوئی ایلی نوہ کو چھئی منہ ماں تھے بھی رو چھئی نو تکو ماں شوئی رے کو چھئی ایلی نوہ یہ علی جائی نے انجی شوئی پی ماں دالے دی نوہ کو یاو میں اللہ برکت بیرا تولا وہ لنگے لے کو اللہ برکت بیرا اللہ برکت بھی رہے می باگو خدمت لولو شی اللہ ادلو برکت بھی میں اپے اللہ میں کھانا میں اپے چمائے چھوٹے نہیں رہے ای آرمہ لے نہیں رہے یہ کو تو نہیں رہا
ဒီငယ်လေးကဘာပြောလဲဆိုတော့မင်းတို့အမွေယူမလားဒီအဖေရဲ့ခစ်မတ်ယူမလားအကိုတွေကဘာပြောလဲဆိုတော့မင်းတို့ဘုသူပဲမင်းမရှိတယ်ငါတို့ကတော့အမွေယူမယ်မင်းအဖေယူခြင်းလဲဆိုရင်မင်းယူတော့အကိုတွေကအမွေယူတယ်ညီလေးကဘာလုပ်လဲဆိုတော့အဖေကိုထမ်းပြီးတော့အိမ်ကိုခေါ်သွားလိုက်တယ်အဖေကိုကောင်းကောင်းခစ်မတ်လုပ်တယ်အဖေကိုခစ်မတ်လုပ်တယ်လို့အမွေမယူဝဘူးအမွေယူတယ်လို့အဖေကိုခစ်မတ်မလုပ်ဝဘ
دے خدمت لو دے نو سو اپے اللہ میں کھنوا دے اللہ برکت پی جی تو رو دے پاؤں کھمیا ایڑی لونگا لے تلے ایم میں مٹے اللہ بکا نے اللہ اللہ پی جی لو شی نو سو زی کو توا دے زی کو توا پی رو ناں ناں رگوں توا پی رو زی گا نی پی رو وے لا دے ہاں دی نے قدر ညမိသားစုအိမ်မှာပျော်ပျော်ရွှင်ရွှင်ချက်ပြုတ်ပြီးတော့စားမယ်ဆိုပြီးတော့ဈေးကိုသွားတယ်သွားပြီးတော့ငါးရက်ကောင်ဝယ်လာတယ်ဝယ်လာပြီးတော့အဲ့ဒီငွားအဲ့ဒီငါးလေးကိုဘာလဲစာအုပ်တည်းထဲမှာရေးတယ်အလ္လာပေးခြင်းအဲ့ဒါကိုခေါင်းမဖောက်ပြီးတော့အလ္လာပေးတယ်ဟင်မမျော်လေးနဲ့နေရာကနေပြီးတော့အလ္လာပေးတယ်ဟင်အဲ့ဒါကိုမိဘကိုခစ်မတ်လုပ်တဲ့ပုံမှာအကွယ်ကနေပြီးတော့ဂိုင်းကနေပြီးတော့အလ္လာပေးလိုက်တယ်အဲ့တော့နောက်ဆုံးဘန်အစ္စရိုင်လေးကိုဈေးတင်လိုက်တယ်မင်းဒီနွားကိုချိန်ငွေနဲ့မှထဲထဲပြီးတော့ချိန်အဲ့ဒီအလေးချိန်နဲ့ရွှေပေးမှသာလေကျွန်တော်နွားကိုကျွန်တော်ရောင်းမယ်သူတို့ပေါင်းလို့ခင်ဗျာဆိုလိုချင်တာကဘာလဲမိဘကိုခစ်မတ်လုပ်တဲ့ပုံမှာအလ္လာသူ့ကိုဒုနီယာမှာလဲကောင်းကောင်းထားလိုက်တယ်အဲ့ဒါကြောင့်မို့လာရှိတဲ့မိဘကိုခစ်မတ်လုပ်တဲ့လူအဲ့ဒီလူကဒုနီယာမှာသူများရှိမှကောင်းကောင်းဝါမှာမဟုတ်ဘူးမိဘကိုခစ်မတ်လုပ်တဲ့လူမိဘရဲ့ဒူအာရတဲ့လူဒုနီယာမှာအလ္လာအစ်ဇတ်နဲ့ထားမယ်ဒုနီယာမှာသူများရှိမှလက်ဖြန့်ရမှာမဟုတ်ဘူးသူများရှိမှကောင်းကောင်းဝါမှာမဟုတ်ဘူးသူများအရေးကိုခိုးရမှာမဟုတ်ဘူးမိဘကိုခစ်မတ်လို့မိဘရဲ့ဒူအာယူခတ်တာကဘာလဲဆိုတော့ဒီနေ့ကျွန်တော်တို့ကဒူအာယူလို့မတတ်ဘူးဒူအာကြီးပဲတောင်းခိုင်းနေတယ်တခုကဘာလဲဒူအာယူတာနောက်တစ်ခုကဒူအာတောင်းခိုင်းတာဒီနေ့ကျွန်တော်အလုပ်သွားတော့မယ်ဆိုင်သွားတော့မယ်အမဆလာမ်အလိုင်ကွမ်အပဆလာမ်အလိုင်ကွမ်ဒူအာလုံးတော့မူဆက်သွားတော့မယ်တယောက်ပြတ်တော့မယ်မိဘကိုဆလာမ်ပေးပြီးတော့သွားတယ်ဒူအာလုံးပါမလီဆာဒူအာလုပ်ပေးပါဟာဒီဆာဟတ်ကပြန်လာတဲ့ဒူအာလုပ်ပေးပါဒူအာလုံခိုင်းတာတော့ရှိတယ်သို့တော့ဒူအာယူတာမရှိဘူးဒူအာမလုံခိုင်းတဲ့ဒူအာယူဒူအာဘယ်လိုယူရလဲအမေကိုခစ်မတ်လုံလုံလုံလုံခစ်မတ်လုံရင်လုံရင်လုံရင်နဲ့ဖခင်ကိုခစ်မတ်လုံရင်လုံရင်လုံရင်နဲ့အဖေရဲ့နှလုံးသားတွေကလည်းအမေရဲ့နှလုံးသားတွေကလည်းမပြောမနဲ့ခမရတို့ဒူအာထွက်လာမယ်အင်းအဲ့ဒါလိုဒူအာကိုယူအဲ့ဒါလိုဒူအာယူတဲ့လူကဘယ်သူမှမရှိဘူးအလကားဒူအာတောင်းခိုင်းမှုတော့ရှိတယ်အလကားဒူအာတောင်းခိုင်းမယ်မိုလီဆပ်ဒူအာတောင်းမိပါဟတ်ဆပ်ဒူအာတောင်းမိပါအမေဖေဒူအာတောင်းမိပါအဲ့ဒီဘိုင်ဒူအာယူပါလားမိဘကိုခစ်မတ်လို့မိဘရဲ့ခမရမပြောမယ်ခမရပါဇက်ကနေပြောမှမလို့ဘူးခမရရဲ့ခစ်မတ်ကိုကြည့်ပြီးတော့မိဘရဲ့နှလုံးသားထဲကနေဒူအာထွက်လာမယ်အဲ့ဒီဒူအာကအဆက်ဖြစ်မှာအဲ့ဒီဒူအာကအဆက်ဖြစ်မှာဟဒရတ်အနတ်ရာဒီအလ္လာဟ်တာလာနုတမန်တော်မြတ်ကိုဆယ်နှစ်တည်းခစ်မတ်လုပ်ခဲ့တယ်ဟာဒီအနက်လူငယ်လေးသူ့အဖေအလမေခံသွားတယ်မိခင်ကဟာဒရတ်အနက်ကိုတမန်တော်မြတ်ကျောင်းမှာတွားပြီးတော့ထားလိုက်တယ်တမန်တော်မြတ်လက်ထက်မှာတွားပြီးတော့အပ်ပေးလိုက်တယ်ယာရဆူလလာဒါကျမရဲ့တာလီအနက်အသက်က၁၀နှစ်ပဲရှိသေးတယ်တမန်တော်မြတ်ရဲ့ကျောင်းမှာနေပြသည်တမန်တော်ကိုခစ်မတ်လုပ်ပြသည်ဟာဒရတ်အနက်ရာဒီအလ္လာဟ်တာလာနုအမေရှိတယ်ကျွန်တော်တမန်တော်မြတ်နာမှာ၁၀နှစ်နေခဲ့တယ်ကျွန်တော်အသက်၂၀မှာတမန်တော်အလမေခံတဲ့ဆယ်နှစ်တည်းကျွန်တော်တမန်တော်မြတ်ကိုခစ်မတ်လုပ်ခွင့်ရခဲ့တယ်။ညကိုတမန်တော်မြတ်တာဟဂျုဒ်မှာသာဘီစင်ကျွန်တော်လည်းနိုးသွားတယ်။တမန်တော်မြတ်အပေါ်လေးသွားဖို့အတွက်ကျွန်တော်ရေယူသွားတယ်။တမန်တော်မြတ်ဝူဇူလို့ဖို့အတွက်ရေယူပေးတယ်။တမန်တော်မြတ်ဝူဇူလို့ဖို့အတွက်မစ္စဝါယူပေးတယ်။တမန်တော်မြတ်နမတ်ဆွတ်တော်မယ်မုဆလ္လာခင်းပေးတယ်။တမန်တော်မြတ်အပြင်သွားတော့မယ်ဖနက်စည်းပေးတယ်။တမန်တော်မြတ်ရဲ့မိသားစုထဲမှာဘာလုပ်ဖို့လိုအပ်တဲ့ဒီအိမ်မှာတန်ရှင်းလို့ရင်တန်ရှင်းလုပ်ပေးတယ်ရေခတ်ဖို့လို့ရေခတ်ပေးတယ်အဲဒီလိုကျွန်တော်တမန်တော်မြတ်ကိုခစ်မတ်လုပ်ခဲ့တဲ့ပုံမှာတဲ့တမန်တော်မြတ်ကကျွန်တော်ကိုဒူအာသုံးခုပေးခဲ့တယ်ဩအလ္လာဒီအနတ်ရဲ့တတ်တန်းထဲမှာအလ္လာဘရကတ်ပေးပါဩအလ္လာဒီကလေးရဲ့တတ်တန်းထဲမှာအလ္လာဘရကတ်ပေးပါဒီကလေးရဲ့သားသမီးထဲမှာအလ္လာဘရကတ်ပေးပါဩအလ္လာဒီကလေးကိုအလ္လာဥစ္စာပစ္စည်းတွေထဲမှာဘရကတ်ပေးပါတမန်တော်မြတ်ကျွန်တော်ရဲ့ဟတ်မှာဒူအာသုံးခုတောင်းခဲ့တယ်တဲ့ဟဒရတ်အနက်အမေရှိတဲ့အလ္လာရဲ့ကဆမ်အဲဒီဒူအာသုံးခုစလုံးကိုအလ္လာကကျွန်တော်ရဲ့ဟတ်မှာကဘူလုပ်တော်မူခဲ့တယ်ဟဒရတ်အနက်အတကူးတဲ့ကြော်ရတဲ့တရားနိဗ္ဗာန်ဟဒရတ်အနက်ဒုနီယာမှာနေခဲ့ရတယ်ဒီနေ့ဒီလောကမှာလူတယောက်ဟာအသက်တရားနေတယ်ဆိုတာမရှိတော့ဘူး
ငါးတဲ့60နဲ့ပဲတမန်တော်များမရှိတဲ့60ခုနဲ့ဆယ်တဲ့ဒါပေမဲ့ဒီခေတ်မှာစီဂျိုနဲ့တွေးဂျိုနဲ့နှလုံးနဲ့ဒီငါးတဲ့60ပတ်ဝန်းကျင်မှာပဲသွားနေတယ်တရားနေဖို့ဆိုတာမလွယ်တော့ဘူးဟဒရတ်အနက်ဆရာဒီအလ္လာဟူတာလာနူအသက်တရားနီးပါးရခဲ့တဲ့ဟဒရတ်အနက်အမရှိတဲ့ကျွန်တော်ကိုအလ္လာဟ်တားရီတမီးရအများကြီးပေးလိုက်တယ်နောက်ကျွန်တော်ရဲ့စီးပွားရေးထဲမှာဘလို့ဘာရကတ်ဖြစ်လာလ
ما الله بركات ميري إيه أي بركات جبيا يا لانة تمانو مين دعاء بوما يا رب أنا جربيوني أنا كمالي مي باي دعاء لو جنسي مي باي كو كدملو دعاء تاون كين أبى مو مي باي كو كدملو أي شيء مي باي نلاو نارين كاني بلو دعاء تو لامه ترى دنيا با الله كو شاو داره أو الله دیکھے کالا ما اللہ یہ اچھے سو کو تیو بروشی لے اینی دو کو چلو زیارہ لو چنے اللہ یہ اچھے سو دو اللہ بکا رہے بلو الہم لارے ہو طورے ما لونگے لے تیو شی رے اینی لونگے لے گا سیچاؤں نی رے اینی لونگے لے گا گا اللہ یہ ولی پھر دے دی تو رو دے نی گا گا پلی رے ما نپاؤں میں آدھا دلاؤ تھائی نی رے اللہ گا گو ولی لو مبیو رے بو ہو طورے ما سیچاؤں نی رے سیچاؤں نالے گو اللہ گا ولی لو پیو نی رے Eri lungeli si reniaga lagi dua ni, cila itu, tora masih caw ni reni lungeli dia. Eri lungeli ku salam sura, mesej zikah biore, doa yure. Eri nol lungeli ku biore, cunah kamyane dulu kamyah engu lagi biadi. Kamyahye sobat ma cunah ni biadi. Kamyahye doa ku cunah loji ne, cunah Allah di ma dulu doa alau de, Allah ga kamyah di ku pola de. Kamyah ga Allah ya walilu biore, adro kamyah bahari ma kaumur elu le sura ku cunah cici ne. साउथ है माँ ये रे ऐरी सही चाऊन आ लेगा दीपोगो को कॉल आ रहे दीतुरोधिनी को एंगो कॉल आ रहे कॉल आ बीरो तुरोधिनी को बाजू ले सुई चलो अल्लाह ये अच्छे तो बाजू पिया ले चलो वली बाजू पिया रा ले सुई चलो कमिया को पिया में सुबीरो लसोए बीरो कोडवा ले अकाने कांगो पुए ले दे पुए बीरो पिया Kanakuga, apa yang lu, apa yang terasa? Kanaku masih ni re, kanaku ye pungran piang ni re, piang re daga cero ye miba be re. Daga cero ye miba be, hai, turu ye gunari jo, turu ye gunari jo, Allah kat turu ku luga ni biro terasa ye dera lalai de. Daga turu ye gunari jo, daga tha, daga bi mac, daga tu turu ha, cero ye miba si re tu jambu, cero apa mac khidmat labu, hak si re. चलो का मने जाए तो अब रो सही चाऊने पहला लोशी चलो ये मीबा को चलो खिदमत लो दें ऐरी पोमा अल्लाह चलो को दी सिंह को पीरा फिर मेरे तो ये गुनारी जाओ तो बाजी में फिर बादी अरे जो मुहादिस तोरे मत मानो मैं अमीर शीरे कोई ये मीबा का काफर वे फिर नहीं बादी ओ मीबा ने कौन होगा ससा मीबा काफर फिर नहीं बादी मीबा ऐरी मीबा है चीज़ उम्मीद दी दुनिया को चुनाव लोगों यहाँ लामे तू रोज़ पौनु क्या इस्लाम ताज़ना तकुबेशी रे मीबा ने पत्ते रे ताऊ ने बुतियारी को प्यार निरा दिन नौ नेंगा निगु तो देखे बे तोता बारे सुरे नेंगा देखे बे छाला बारे सुरे नेंगा ऐरी नेंगा निमा तो अभिरोची मीबा بنی اسرائیلی ماں چاہوں یا رکھو تمہیں نبیہ صلی اللہ علیہ وسلم میمی صحاباری کو پیو بیار لنگے لے تو یا کھیر کھو دوار سینگو رہ ماں وہیں میرا تو یا تا انا یوں نہیں جارے یوں تھی ہے موری یوالا رہے موری یوالا میرا ہو تاؤں گوانی میرا چاہو تو نہیں دروں گا لے جا میرا ایری گوہ ملا میرا پیک دوار دیتیں گے جی تو یا صلو پاؤں میرا ایری بھالے ایری چاہو دورا بلوما تونو میں آبو اواما لابی رو پیسو آرے اکو تنگے جن تاؤں یاو موت کو ساؤنی جا بھی تیبو میں شیرو لے نوتا نیلا ماما میں شیرو بھو اپنگو لے بلوما ستو میں آرو بھو ارو تاؤں یاو تاؤں تھائمی رو سندھا رے بھالو ہی قوم لے تو رو دے پانو کھمیا نو سو با اچانیا ہوئی لالے سوئی بس نارو کو کونی رو ممی شنگارو اللہ ویشی رے دی چنگارو اللہ دی ما دعا لو اچھا دعا گا لے بلو لوم لے کوئی بوا زندگی ماں لو تھانا قومو تکو دکو
الله تو اخلاص نے لو تھا لے عمل ايري عمل تکو کو چاؤ بیا بیرو اللہ دی ما دعا لو تگے جی 3 یوم تھائی بیرو دعا لو دے پرما لنگے لے گا دعا لو دے او اللہ چلو میبا کو چلو بلاو چھت لے چلو میبا کو چلو بلاو جو تی دے چلو میبا کو چلو بلاو لے دا لے چلو میبا کو چلو بلاو خدمت لو لے سو اللہ اتی دو ما چلو گا سیں چاؤ نا تیو တော်ရမှာသွားတဲ့စိတ်တွေကိုကြောင်းနေညနေကျရင်ပြန်လာတဲ့စိတ်နှုံညစ်တဲ့စိတ်နှုံညစ်ပြီးတော့ကျွန်တော်သားတွေသမီးတွေကိုမတိုက်ခင်ကျွန်တော်ရဲ့ဇနီးကိုမတိုက်ခင်ကျွန်တော်ကိုယ်တိုင်မတောက်ခင်ကျွန်တော်မိဘကိုကျွန်တော်အရင်တိုက်တယ်မိဘကိုတိုက်ပြီးတော့မှကျွန်တော်ရဲ့မိသားစုကိုကျွန်တော်တိုက်တယ်တို့တော့ဟိုလာတစ်ခေါက်ပါဖြစ်လဲဆိုရင်ကျွန်တော်ကြမ်းကြာသွားတဲ့တော်တွေကနေကျွန်တော်ပြန်လာ
سلونگا موپا میرو سالا میرو ایک بھی ادوا بھی چنو ہاں اینی نوکوے کو کائی میرو می بایے گرنشی ما چنو جنی رے تفہ ما چنو کھلیری لے سانی رے چنو زنی لے بائی سانی رے چنو لے بائی سانی رے دو دو چنو اللہ دی ما تانی رہا چالا رے نہ می با کو مچوے بے لے نہ یہ تادمی کو گا مچوے بو نہ می با کو اہین چوے میں می با کو چوے بھی رو ما تادمی کو چوے میں او اللہ اللہ تی بالے ایری نیا تنیا آلوں چنو ہا کھو کو کائی میرو می بایے گوئی ما چنو جنی گے رے منا مونی جاما چنو می با فجر آزان سوما نو آرے ایری چھے چنو ہا می با نبا کو نو تائی کے رے پیرو ما چنو یہ میتادو تاو کے رے او اللہ چنو لو لے رے دی عمل گا اللہ تو اللہ اٹھانا سوئی اللہ چنو روی اکھے کہہ رے گو چیشے می با اللہ دی ما دعا لو رے حدیث طور میں اللہ رے تمہنے میں صحابہ رے گو امیشی رے ایری دعا پو ما پیسو نیرے چاو تونی تو مو دبو او کو یہ چاہ دعا رے تو مو دبو لیاں نیرو ویلانی بھی دو دو لو تھلو میں آرے بھو تو مو دبو میں جوئے رے رے اکو نو تنگے دین جاؤ گا سبی رو دعا لو دے او اللہ چنو دی ما اللہ تمہا دی او شی رے ایری اللہ تمہا گا چنو دی ما اللہ لو یہ رے سی سو بھی رو تو دعا لائی دے لاغا بھی ہوئے نے تو توالائی دے چنو نی نے تو یہ لاغا لی نے سیکلی رکھا ہوئے بھی رو مویرہ بھی رے تفیر بھی نے اینی سیکلی کا چی لا رے چی لا بھی رو تا پاو لا رے ادلو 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 نے سیک او جیب چی لا رے تو رو چا بھی رو ما چنو یہ الو گما کا پیانیاں لا رے لا بھی رو چنو دیگا لی تو لاغا کو پیان بھی رو تاؤں نے او اللہ اللہ تی بارے اینی چھے چنو تو کو تو یہ لاغا پیلائیں پیوارے دو دو چلو تو یہ لاغا لے سیکلی رکھا ہوئے بھی رو مویرا بھی رے ایری سیدی کا پوال آ رے ایری سی او جی تاولو چلو تو کو پیلائی دے او اللہ چلو میں پیلے یا بارے دابی میں چلو پیلائی دا گا اللہ تو پیلائی دا سوئی چلو روی اکھے کھے گو اللہ پیشن بھی با ایری چاو دون جی گا نو تر بو او کو یوی چالا نو لنگے لے تیو چلے ایری لنگے لے گا دعا لو دے او اللہ چلو شمیو تا جی نما چلو یہ نیما ونگوے لی تیو شی رے ایری نیما لے گو چلو گا چچائی می رے چلو تو گو چلو بے گو میو سوئے گے رے دو دو بلو ما تو گا سوئے چلو اللہ گو اکم کھانگے بو دو دو تنی با فیلا لے سرو تین دی رے ما موکو انشاء فیلا رے اکے کہہ رینے چون لا رے اللہ چلو گو دولت پیرا رے ایری نیما لے یہ میتا دو گا سیئے رے نو سو ایری نیما لے گا چنو دی گو یاو لانے لا بھی رو اکو نی تاؤں نے اکو چنو گا لے ایری گوئن گو بے ساؤں نی رے چنو گوئن گو گوئن لا بھی ساؤں نی رے مولا بھائیں ہاں گوئن گو ساؤں نی رے بیچے گوئن گو گوئن لام لے او چنو گوئن گو گوئن لا رے اکو چنو گا پیو رے او نیما لے میں لو جینا رے آلو گا پی میں گا لو جینا گو لے میں پی آمیں گا لو جینا گو میں پی ملا گا لو جینا گو پی میں سوئی میں لو جینا رے گو گا پی میں نو سو ایری کلمہ لے گا مجبور فدوانے ہما تو یہ میبا چی نی رے دی میبا گا سوئی نپیا نی بھی سالاؤ نی بھی اکھے کہنے چو نی بھی تو یہ میتا دو گو تو نی نگا سوئی تھین دے مو دوئے سوشو بو دوئے نو سو تو یہ کھانا گو چنو گو لابی رو اللہ گے دو آلو دے او اللہ ایری کلمہ لے گا بھائی گو ما چنو تب بھی رو ٹھائی لے گے ایری چھے ماں بے ایری چنو یہ نیمہ لے گا فائن اللہ میں اللہ کو مچاؤ گناہ لو پیو لے گے ایری چھے ماں چنو لب شاہ میرو تھا لے گے چنو ایری گناہ کو لو لے والیے نے ایری گناہ کو چنو شاؤ لے گے او اللہ اللہ کو چاؤ گرو چنو ایری گناہ کو شاؤ نہ مانے سوئی اللہ چنو روی اکھے کھے کو پیشے میں با ایری پو ماں چاؤ دونجی گا لے بیرو او کو یو دوار تمہنے میں صلی اللہ علیہ وسلم صحابہ رہے کو دی چاؤں گو پیو بیان ہاں ت
ကျွန်တော်ဒီအပေါင်းတို့ခင်ဗျာကျွန်တော်ရဲ့စင်နဂီထဲမှာလဲအဲ့ဒီကောင်းမှုတွေကိုလှုပ်ထားဂွေနဲ့ကိုဝင်းနေပြီကျွန်တော်အဲ့ဒီဂုဏကိုလှုပ်လို့ရတယ်သို့တော့အလ္လာဟ်ကိုကြောက်ပြီးတော့အဲ့ဒီဂုဏကိုကျွန်တော်ဆုတ်အလ္လာဟ်ကိုကြောက်ပြီးတော့ကျွန်တော်ဆုတ်အဲ့ဒီဂုဏတစ်ခုတည်းမဟုတ်ဘူးဂုဏရဲ့ပုံစံတွေအမျိုးမျိုးရှိတယ်အမျိုးမျိုးရှိတယ်သို့တော့အလ္လာဟ်ကိုကြ
يكون مونماي حق كو چنو جوراره الله كو چاو ايري ني كو مونماي حق كو چنو بيان بي چنو ناي ني چنو لولو ياره دودو الله يي چاو سيكو شي ما تابي گونا ني گالي بيرو چنو شاو چنو يي زندگي ما ايري گونا ري كو شاو نا چنو اكك كاي ياو ده كاما الله چنو كو كوني مي الو تورو دي اونو كما دي اچي 3 جين ما چنو پيو جين اچي كا بالين مي با كو خدمت لو دا كو اچاو كان بيرو الله دي ما دعا لو دي ايري پو ما الله ها ايري پو كو يا اكك كاي ري كو الله فيه شين مي گه ايري دايما تورو دي اونو كما مي با كو خدمت لو دي پو ما حضرت اويس كرني رحمت الله عليه حضرت اويس تمانو ميا كو زياره لو چين نه فوميو جين نه دودو مي با گا ايما تياو ٹھے مي با كو پيت بيرو ملو لو بيرو تمانو ميا دي كو تواو ملي تنی رو امیدی ما اجازت تاو نے اما چنو تمانو میاں کو زیارہ لو چنے امیگا کھن بھی جائے رہے تا تو تو آمی رو تمانو میاں کو زیارہ لو پی رہے میں پیال آگے حضرت اویس یمن مانی رہے یمن گا نبی رو مدینہ کو لارے تمانو میاں نے طویبو لارے دو دو تمانو میاں کا کھئی دعا نہیں رہے تمانو میاں نے مسولائی بھو حضرت اویس کا شیرہ پوکورے کو مانگے رہے چنو ہا یمن گا لوبا تمانو میاں نے تویبو لارے دو دو چنو میں کھینجی گا ایماتیا اٹھے اکو تمانو کھینجی توانی رہے امیگا چچے پیالا کھائینا رہے ایدی رو چنو پیان توانائی میں ایدو تمانو میاں لائیں چنو یہ سلام سو بے با تمانو میاں پیالا رہے کما صحابہ رہے گا پیو بیا رہے تمانو میاں گا حضرت عمر کو کھو رہے حضرت علی کو کھو رہے کھو بھی رو تمانو میاں میں شیرے ایری یمن ماں اوائی سورے نامے نے لنگے لے دیاو شیرے ایری لنگے لے نا تمانو نے توی بولا رہے دو دو تو یہ میکنی کو خدمت لونی یا رہے تو جو مو نا نے متوی لے یا بو ایری اوائی سنے منو زندگی ماں سومے رہے سوئی کو دو دعا لو کھائی ماں حضرت اوائی سکو دعا لو کھائی حضرت اویس تمانو میبا میکھیں گو خدمت لو نہیں آرہے تو جو مو صحابیہ اسے گو میاں لائے گو صحابیہ اسے بلو میں مال آرہے صحابیہ اسے اللہ میں مال آرہے صحابیہ اسے گو میاں لائے آبو دو دو صحابیہ اسے گو میاں بھی میں لے تمانو میاں بھاپ جو گے لے اویس کو توی رکھا ماں کو دو دعا لو کھائیں حضرت عمر رضی اللہ تعالیٰ نے یکی ماں حضرت اویس کرنی مدینہ کو یو لارے حضرت عمر امیرے میں درینے میرے یمنگا کونے ریلابی سے تو بھی رو میرے میروں نے میں اوائی سورے لنگے پالا تکاو حضرت اوائی جاؤ لارے حضرت عمر نے میں سے میرے حضرت عمر کا اوائی کمیا چلو تو مغفرہ دے دعا لو بیبا حضرت علی کا اوائی کمیا چلو تو مغفرہ دے دعا لو بیبا حضرت اوائی کا توبہ توبہ کمیا کا تمانو میں صحابی کمیا کا صحابی کمیا سے چلو دے کو امیانی میرے ہو دے دو دو میں نے پتہ بھی رہا تمہنے میں کہا دیلو بے بیو دعا رہے میں کو تو یہ دعا تاؤں کھائیں گے ایرہ سلو ترہو دے مانو کمیا میں کیا چیدو اب یہاں جی چنو رو پماشی رہے دیما اللہ کا چنو رو گو سومانی رہے ووصین الانسان بیوالدائی حملدہ امہ وحنن علاوان وفسوارو فی آمین ان اشکر لی ولی والدائی اولو دا میں میبا ہے چیدو میں پماشی رہے ایری میبا ہے چیدو رہے گو تیدا با ایری ناو ترو دے پانو کمیا سب بیرو حضر لکمان گا میمی اتاگو سو مانی رے معاشرت نے پتہ بیرو دیو سا گا رو اخلاق نے پتہ دے اخلاق می با یکو مونما سیار ما لوجی می با بلو اخلاق نے سس آیا ملے لیما اخلاق کو تیمیا نی دے اکو سب بیرو معاشرت کو تیمیا میں لگمو یہ نے پتہ بیرو حضر لکمان گا میمی اتاگو سو مانی گا تا دی لو لوکا مانی آمیں لو لوگا ما نیدے کاما لو مو یہ سرا اللہ میں یہ چی رے لو سرا لو مو یہ شیعہ میں لو سرا ہاں پکو نکو جا رہے گا گاؤنٹو لالو تو کو لو لو کھورا مو بو لو سرا ہاں زگا بیانو تلو تو کو لو لو کھورا مو بو لو سرا لو رہے ما لو مو یہ سرا شیعہ میں لو دو دو لو مو یہ مشین اینی لو گا لو مو دو بو او در آگر بو نباشد ہید مست او سرا تموئے ایری تموئے ماں پوئرے نامشی رو بھو سوئے ایری تموئے گا تموئے موتو بھو ایری تموئے گو تھیلوں لائے میں میرے گو سائے لائے میں تموئے سورا گا
ตุกะคอกกุรอทินเท้ไล่เมเอริไตเมลูลูเด้มาลูมูยิชิยามเมลูเตี่ยวลูมูยิไม่ชิบูซินเอริลูเนี่ยตริษันเนี่ยบ่มามาชานาတော့ဘူးเอริตุกะลูมောက်တော့ဘူးตริษันဖြစ်သွားเมเอริตุกะหาเดดิลูกมันกามิเมตากูซ้อมมาเนี่ยงาตาบาวุ่นจิมมาเนียมายักกั่วจิมมาเนียมาบาวุ่นจิมมาเนียมาอาลุงเนี่ยเตี่ยวป้องอ่ะเมลูมูยิสุราลูเนี่ยตากูซ้อมมาเนี่ยงาตาวะลาตุซออิรคัดดะกะลินนาสงาตาลูเตี่ยวเนี่ยมีตุ้ยได้คํามาลูเตี่ยวเนี่ยตะ
حقوق دي کو تم بیاراره مسلمان چنی تیو پو ما تیو با حقوق دی شیره تمانو میں امی شیره مسلمان تیو نے تیو ہاں توی رکھا ما سلام سوا میں اشیگا لگا سلام سوئی ایری لوے سلام کو اپی پی آمیں اپی پی رہ کھالے بلو پی آملے ایری لوگا چلو سلامی اتاں کو چاہی آمیں ہاں وہ بولا لگ جاؤ چلو کو سلام سولائی دے تو سلام کو چلو اپی پی بوگا واجب سلام سو جنگا سنت سلامی اپی پی جنگا واجب ایری سلامی اپی لے بلو پی آمالے اشیگا لگا چاہو سلامی اپی پی آمیں تکھا دلے سی سو رہے گا میں گو سلام سو رہے میں بابی لو سلام اپی مجورا لے اللہ تمہنے میں ہمیشی نہیں ہے مسلمان چھنی تیہوں نے تیہوں تو رکھا سلام سو اشیئے گا لوگا سلام سو ہی کمیاں گا سلامی اپی پی دو دیا چھے مسلمان تیہوں گا سابو توبو دوے دعوت پی رہے ایری مسلمانی دعوت کو قبول لو مسلمانی دعوت کو منینے نمتو تمہنے میں ہمیشی رہے مسلمان تیہوں گا حچولو چھیلے گے ایری دوگا الحمدللہ آلو سولائی لوشی ایری دوگو یرحمک اللہ سو بھی رو پیامی رو اپی پی نمال نا تمہنے میں ہمیشی رے لو دیاؤ مسلمان دیاؤ چمائی چھوٹے نہیں رے ایری مسلمان کو اے عادل لو بودو اینگو تو آمی رو تکو چمائی میں ناو مسلمان دیاؤ اللہ میں کھاندوارے ایری مسلمان دیاؤ جنادہ ماں پاوے دا مسلمان چنی تیو پو ماں تیو تھاسیہ میں تاؤنے وہ تیاری پھر اسلام تاندنا رو گا لوم اپنے تلی سائے حقوق دے گو با پیار آرے ترو دے ماجی دیاو ترو دے ماجی دیاو چاہو نیرے گاؤں گو چھیرا لائی دے پوما تلی سائے گاؤں یہ حق کو مچے پیونے پوما ایری ترو دے ماجی ہے کاؤں نارے آلوں گو اللہ پیچھے لائی دے ایری ترو دے ماجی ہے ماجی گو کاؤں نارے گو پیچھے پیرو تو گو اللہ جہنم نے گو تے لائی دے مکاؤں نے امیوت تو یہ مقام مورے آلوں اللہ معاملو بیرو تو کو جنت پی لے گی اسلام تاندنا لوگا ترین سائیں حقوق دے گو با پیار آرے دینی آما حضرت لکمان گا میمی اتا گو سو مانی رے نتا ولا تسائر قدک لنناس لوتیوں نے دگا پیو رے کما میں نا گو روے بیرو دگا میں پیو نے دبو گا بیا سسا لے نی آما پیو جن دلو ما پیو جن دلو تو دلو مطن دلو اے اندلو پونگا میونے لوتیوں نے میمی سسا لے جو رہے سورے نیاما نونو نیا نیا نے تنگ دے مونگوئی نے لیلی زدہ آنے ایری پونگا نے اشیگا لونے زگا بیو سبی رو سو مارے والا تمشی فی الارد مرہا نتا پا اونچے مانی رہ کھاما مو مارے پونگا نے میں منی رہے جب کو اٹھاما مو مارے پونگا نے نیمے برو ما میں گو چیلو یا مو بو مو مارے لوگو ان اللہ لا یحب کل مختال فقور اللہ لے مچے بو مو مارے لوگو اللہ لے مچائی بو پاونچے گا لوری لے مچائی بو ایری تو انگا تا مو مارے پونگا لے میں پاونچے ماں منی نے نو سبی رو سو مارے وقصد فی مشید وقدد من صوتک نا تا بابے لو اللہ اللہ تاندہ اللہ گو لو با من بوا ماں نیتھائنے پونگا اللہ اللہ تاندہ سنی تھی آمیں سارے تودے نیا مالے اللہ اللہ تاندہ ویدے سنے نیا مالے اللہ اللہ تاندہ اللہ اللہ تاندہ پونگا لے نیمے سوئی ایری لوگا اکہ کہنے ینسایا ماں مبو دوکہ نے ینسایا ماں مبو تمہنے میں ہمیں شیرے خیر الامور اوساط ہوا اکاؤں زونو اللہ کا اللہ اللہ تاندہ اللہ کوئی لونی موسنی کو اللہ اللہ تاندہ پونگا دائیں توئی چلو یارے لگا گا تتاؤ چلو تون لگا تلاگو تتاؤں ہوئے سوئی بلے لو برو اسیو بھی ملے تمہوں گا جار آلی نے چلو گا اللہ اللہ تاندہ پونگا نے نیتھائی مو چودوا حضر لکمان گا تانگو سو مانی را نو سو با سو مالے وغدد من سو ٹھیک نتا لوتیوں نے دگا پیو رہے کاما اوڑی ہی چینے میں دگا میں پیو نے سہی تنگ تھوا بیرو دگا میں پیو نے لما ٹھا بیرو میں دگا میں پیو نے کھا بھوما لکو تیمی رو کھا ٹھو بیرو دگا میں پیو نے
بس تلودي ما نكمل هذا لونه بني قوم شو بيعدي هذا لقمان عليه السلام ميمي تاعو سوماره سوما دعاري الله جل وعلا تلودي ميا عالم قوا ديبوا ما عمل لونه تاعو شيء من مبادي سبحان الله وبحمده سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك نستغفرك ونتوب إليك نستغفرك ونتوب إليك ربك اغفر وارحم وأنت خير الراحمين برحمتك يا أرحم الراحمين.